و بله امروز فقط نفر اکتیو زیاد شود کستون که لوبی بابی دیوانگی بیچ برای نفر کوش داد میکنید کم تا آدم میسوشید یکم همین 50 لایک اوزید تایور کردم موندن اما کسا سرازو چیزش میکنیم یکم لوبی رسال بتیم نه که به شرط اکتیو زیاد باشه کم دار این برش کرد قبول نمیکنیم так هم یه بار اتمینید کردم انشالله که میفهمند دیگه کیه شتوپ لور لکسه چیه بیشان خیلی قبول کنیم سامورای в деле چو کدی سامورای سامورای سمیروی سامورای в деле چو کدی سازی خوبه شگر سازی خوبه так بچه هکای چت کجا با شما در آمده تاون کنن پابگ و الکساندرش که خشون شیخم الکساندرش که جونی مخشون ای کی سامورای بیاید از اول بیایم کسی بگیریم بری بیاید از لیویک ریتینگ باز والا برگم نه پیکه کیه بیا کس کار دارم من ندارم چیو شدی او تو؟ السلام علیکم و الکساندر ای باشه بیاید از لیویک بریم لیویک همونی از لیویک بریم ایقا Доброй ночи, Астафр. Доброй ночи. باشه ایرانگه موندی لیویک بوریس رستم سلام لیویک برای зарядмуз мембрак تمام مگنه бланди грам бу пасти ама рыж де охи نشنوی I got 5 eliminations just now. так ше баша салом аматонда нафара килтимоз медре 50 аввали лайк 50 лайк меша сразу ма мебром актив наки 20 нафар зиёд боша сразу лоби сар метим якум лоби ше баша барам محمد кие чега биги даф кира чёзе محمد محمد چی برودم так баша бояд чӣ кунем чӣ ном дора завоевателя чӣ ҳам хеле ман гирифтаним кома таҷик барам хабшо э гумка ка тоба бугу чӣ ба охи ҳара ами сар короче дром адам як кара ёрдам додам ютуб искора агар бишноси да ирангел вало ка хол мекунам просто хол мекунам агар не игрокои сахтанам просто мешинан короче фул кади абдулла юсуф ю мен магадем валейкум салому алейкум шейхан амат эна мезани дохир ва алейкум ассалом да охир мезанам кайф фар надора ҳами плюс брем тамом охи ман чо абда валейкум хушон бародарҷоно бале лоби мешава ай 50 та лайк ва актив карта зиёд боша яъне ятарин та одам боша дадарини чиз эфир кишка набоша бемаъна меша фарош несегам наружа бола бурада одам айда пешмон бешашам денеҷа босте сзади Watch out. я чапем да помнишь чашеча чӣ надорам одам кам парида часа ман шо бале ҳами ҳама вақт лайка 50 мекунам ба ҳами як 30 нафар да эфир мешава ба уже лобира сарш метавам сразу ман я лоби сара метавам падра сар данаш мегирам барам қа ози да эфир одам набоша лобира сар битем ура пур книш қин мешава бардар барам қа кам тарак зард кунем нафарако ҷамъ шавам Attack the mark. نه که کاری خوب میکنی اگر خیلی چند تا سر میتی میدروی در بازی هیچ کنش داری
من لابی خیلی متروی زدم. واقعا 10 تا 20 تا سر میتونم در روز بکور اومارم سرگرهای خیلی سینید نمیکنم بابا اون آدم دیده سما متکن. پرویز تیوی Marked a location. تمیشو هست سرک اکا توجیک بچه توجیکا؟ نه پیدا کنم. اوسبه نه کونزون بایدو مثل بچه چکه بگو؟ آخی پدر بو نمیسوزه اوزی گهش کنی بی یه دقیقه بکنی اوشا چی شب پرته؟ بزنش که اون من نگرزه بو موندش کنش. اونا رقص نمیکنه بوده اونا داشت کلوت کنیم خواهی Так, como ошиба управление и повезение. Я поводом. Абдай соз خیلی управление ما. соز نیسته. ما هم خیلی بزمین هم خیلی مختش داگی ها. السلام علیکم و رحمت الله و برکاته. سوز خوبی. کنش است باید توی گرای این لوکال. Так, اول لوبی سر میتون که دا اکتیو زیاد بچه کو بود رویان. که عبدالله یوسف ما هم خیلی بزمین کنم خیلی مختش داگی میره بینیم. شو ساده کو. شش نیت و ابیرا ما بگیرم علیش کنم امیر دورا کرو چه کن کس نمیگی خواهی نگیرم اتمان نگه اینه اوشه دیر که دو دار جون یه خیلی بفرم جای هر کسی دیگه اون داریم. یه شغیر پاترونای رتی گرفتی چورو؟ پاترونای چه؟ پاترونای امیره نبرسون کتبی؟ نه امیر. 5 دونات تیز داره خودشون هم خیلی 5 دونات I got تیز داره. supplies. ایوا دفش که گنی با چه جلیش کدامش من گفتم که تیر کامران I got supplies. یه جا فلوپ نشده این نصر بکر گفتش یک کسی دیگه مونده گه دکی من لباش هم بزنم شوازی نشه I got supplies. سلامتی بود بیاین خیلی بروی میو یگو مافیکای یعنی خولی نیسته خولی قدیم بپره میو بشه هست ای ها فرو مدین کو اینا کرابل برین قاسم و الکس هم رفت و پیش فقط اسلام تجربه گاب نیسته تایک تمام فناتی کن سلام علیکم و الکس سلام برده که کنم بگو اگر گفت ها؟ چی بگم؟ اگر گفت باید بگو اگر گوش بوت اینجا 10 تا دروپ کدوم آورده اگرو تو هیچی چوشه اگر Marked a گفت اینجا location. بی؟ شو tak جه؟ واه بکیم جه اینکه شما بالا کرابل ادام ایترش ولی نگیر نکنم کرابل بجه اودام برو ما نوایم روی خمیدم بگوش یه نفر بزد میشه ولی خیش درک نی بومی هم اینجا لباو چی هسته نه اما پریتسلی چیز پریتسلی این ایره دایی مونیست ایره دسته مونیم چور داره اینجا دفت کنیم خطی پونت و بچه اکو چند تا بینیم چی نگی سوریان پایانی من ورشین گشتش چیزی رای کی خواستیم بیایم گیراسکوپ هم گیرم کنم گیراسکوپ هم گیرم من بالای پرتام پراشو دارم بچه گیراسکوپ سپریتسلمش چیه؟ سپریتسلش کنم یا که بیس بچه پراشو ندارم دوستان تار شده مدمکس مالیک سمینوس Help. Awesome. آدم ایکه واه این هم یک گیراسکوپی را بین
واه والا ما با گیراسکوپ از او میکشم کناجی مونده تلفن بگم بخواب تلفن باید نه Awesome. نجمونو تلفونا نه بجیم بانو تلفن هم باید دیگه بسته واه این نمیشه بیره چیشه کمتر کنیم گیراسکوپا اورا دا چبنی پالیگون میکنی یگون مقصد چی میوی یگون ورمی نرمالی خدا تا حضور آمد روی موز داد بیس کنی بیسه آدم ای ما ایرا میگیرم ای برنکی نشید مرا غم توزی خدا منی خودی ابران نگیریم میشه شیر بچو جودام گنده بسیار بیاد من رو صدا فرو دان خلی اوز بکی شیر بچه‌کو جمع شدن بگیرین و لایکات نمونه خیلی 50 تا لایکش کنیم یکم لوبی را ما سر میتیم ما میدریم لوبی میجنگیم همه کسر دایکا دا پکلین والله آدم پیده کاری شرف کن نیسته یکم خودی ما دعوو پران نیسته یا بلا هسته دا پیشمو گلابی دعوو یا ای چیه؟ ای چیه؟ بیارم قلینه نه میوموزی ای چیه؟ کسی گرانات افریدیسته؟ نه ما داشتم Help! ای دیگه دادم آیا Marked a location. بیا بزنوش گرانات آفریده بلا ما رو بردم ما میره بیام کلاک بزنم جان داری خودت میای میام باشه. کجا بود هم پیش شده پدر از تماشا مشکلش میکنم کینو این دیست که نشانش میتونم نه که اورا التماس نو کردین دبیش نکنی ابراز مالی تمام فضلدین نکو ای نپیکی اکا والله ما اون هم دونستم میا ما پروست خیر اپارت فتم ایدا بلوش اومد پرید نکشده بود ای وی یه نکدم نزدم یکم به معنی شیده والله اورا ما باید چی میزدم ای داشت چی موزیکه پیشم جمع میرم دین بین اکا کما بگی لوت کخته چی سوز ندارم چی شد کنم همه چی داری ما اوزه سمکات خبر گرفتم اکا هم یادت تا اونو بگم گرفتم تو خانه را بلا میکنم جرا بیا تو دم کلیسا اینمی بالانی کیتو سیام السلام علیکم و علیکم السلام برادر خوش اومدی کیتو مار نخیزم بله خیلی کی که کمانا میره مرا کنی جو Awesome. Thanks. Thanks. امی کامیرای ما چخلی بی سر مخواه همینون توریک میشه یا چه دک جوی بودم یا میتکک نی کارش توپک ایخمونه یا Please recall me. Got it. سامورای میگه مرا بردار ای بود میشه اوزی ببرم باردونم شه او چایی odam ayok ija دک جوی I'm بودم recalling a Nebadurum. teammate. men peşime de xeyir partoksiyo minus بی یامود آدم نه اینجا خیلی خوردگه یا تیز بزن میمره ای دبی نک نپیکی نه، کدومی وای. نپیکی بیس با بیا اومدم بیا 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 محل که دا بلو اومد Help! بو بلا بو برو زدم برای بسری بو بقالیم بیا یاتی چرنر خالی نبیگی کنی فضل دین یات بقالیم بیا اکای فضل دین من پایانی مادر الو Yakasan ku? الو Ha yakas. слышишь узбек Бхам. Бромадес, Слышишь? бромадес. а ты почему меня добил убил Awesome. якыр гапыр مرتبه Awesome. ты гапыр o'zbekcha gapir qarama qara
Thank you. Thank you. Çocuklar bebe çocuklar. Ty Taciki. Ty Tacik misin sen? Ty Tacik. To was the maximum. Awesome. Yeah. Awesome. Ne başladı? Help. Help. Aa, tiram buçi. Nasıl bir şey? Грех. Ne var ya? Valla. Ne girer? Bak işte. Хорош. Ama çocuk ya vakit oynamıyor. Parviz, Nasimcan. Ne kamadın? Bak işte. Thank you. ای دا بالای سرتون آدم خمید. Marked a location. Awesome. Watch out. Da bir şey nakı. اون اوجا da yatır. Watch out. Tocuken bacha. Alo Tocuken. Kaçın gavza ino kora. Awesome. Bilamaş mırdan. Sahero Tocik dalamaş. 58 چور سالش پر رو برید چند گرفتیش چیه چند گرفتیش دبورا چی صحبت داره شما من نمیدونم we are the best Pis. we are the best میگه چی میگه Çorda 24 Victory belongs to us. Pubg gidiyorum ma. Anında burası. Evet ya. İbaça koçat tak. Buraya namaz. Tinci bu. Так, 10 تا ایست زده 10 تا وایش زده 7 تا ما زدم 4 تا وایش ساقی رو نخوام خودم میسو بزنه شما 10 تا زدیم Так, چیکار شد دوزی چی را گرفتم از وای واتلا با فکرم گرفتم شد نه زوای واتلا چیه چی بود داری چی نیست من سامورایش ندارم acal ne oldu ki King Kapitan. Kiej to? Dzika King Kapitan. Mikrofon kadın garen yaşına dram mübarek ya milyon patpisçik tajniga ya milyon dagduş değil mi o? Ya milyon patpisçik Golla kalka. Evet ça. من داخل میکروفون معنی بچه کو بکشم میگم چیزه کلی لکالکه چیه یه تو بالی جان رو داره ما ای سهر ای زد اسم ولیم نگرفتم اکه کنش من زیاد ریلکس برو ناتو دیگه ویکتور والیک سلام خشمانی بچه همه شما لابی بازی کردنی باشین اکتیو از زیاد کنین آخه لایکات نمانیم بخدم این خیلی شبه لابی بابشه پر نمیشه به معنی میشه این بازی موزی نه 15 نفر در چند یک 30 نفر میشید یا 50 تا لایک میشید اونجا یکم لابی اتوماتیک چیزی میرفت میره یه بار اتمید کنیم ایشم یه بار دیگه اتمید کنیم دیگه اون نمیکنن تا هم بیامونه که بود تک چوکا دی کیت کی سراسناک ساخیره نخواد تو مرا بود بگیم Mai kroki zur konkiretni. Карол ама одаме ки задагмон ку гуфтум гарани дрон демпим қадади сай сир мекуна тиро шудам ку банд шуда кардам 10 сола банд шудаям کی درویش حالا خوش میکنم مالی کمتر شبه
وقتی لوبیا شاوبا так بچه چیکار کنیم خب باید از گبریم اگه نیولی اکتیو کمه آدم کمه یاد از گبریم توپیک بگیریم ها سرش بتین خواهی ستارت بجی قید نمری یک اسنگی ما کما تاجیک ایمینه ای گفتن راستای کما تاجیک سختای کما تاجیکش نداره سخت مایلا Good luck, mates. که من بازینگاری زور میشم I won my last match. Awesome. Good luck, mates. بچه چت از لای گتیما موزیک دکی درپش رابطه موزی علی نولچور فوتبال دل کی علی نولچور فوتبال هم جدی گیا برو اوستا برو گپسا Not bad. Not bad. Search for vehicles. ما را اگر نمیکشن سنادیا که میدیم یایم سویته چی؟ Bayıl hiç nedir başkan zeyce çünkü. Help! میگم کی علی نوچو فوتبال چی با بدبختیم چی با بدبخت میگیم اورا چی گناه کردیم در رمضان یکم کاری بد کردیم بودم ببین Acá como ve. کسی تیرم داری؟ Ya chico. دو ما زده که بخونم Watch Ay out! baba. Watch Ben out! balayım hadi. Akşam şu. Trafik. کوکوری نه چه ما
کی بنچ نه گیرون کردم میخواد تای بخدا بیو گیرونش نکنم رو برات نه گیرونش کردم بلا چوت کردن نمیتونم های راگشته خیمه تونمون نکه چوت کنی ده با وابشه او مجمیده بخدا چه خیلی شیده مال یکون روز آره نبرم ای آره نمیگم یکون اوچه میپالیگلو نه چی هم خیلی برم با بوش کنم برم کدی البته یک خولی نه یک شرط دیونم کدی نمیدونم بگی دفع کنیم اینجا یا کل بزنیم ولی یک تپت سیل شای سوز در کرای ششک چی جده بود؟ Так, вроде ишка не серига. Хай бил бро имре магане, бобо. Ходи бес гирён кузура ка. Релакс бро бахдо қина. Ма нав гирён кадам. Чиза? Хали прицел куни хали меҷман демуна меша бахдо. Хали не узад. Немиги. Нафаҳмидам гапи браш кардам. برم چی رای گیره لودکا را اون ماشه من رفتم به سر لودکا من در لودکا بشینم بابا اینه هم ماشین دیگه بابا های جبیر میشه بعد واه اینجا در پلیبا مودا من نه روخی من قولین دارم لود کرد بولوش برو میبرم ادم سپاک کنم پابگ کمتر اکتیو زیاد شوه گفتگیم 50 تا لایک یک 30 نفر در چه داخل موشه در افیر که لوبی سرتیم و این خیازی 19 نفر این پرش نمیکنیم با بشنیم همه را زوره کنیم رنگ دینگی نه و پر رزنگ نه یکن تا اتاق جمع شود سرش میتیم تمام داونلود کار رفتن دیگه نمیان اونو بلوگی ما باید میفهمدم بله سوکا دانی هم همجه هم راگش نوکر قفل دادم
ام سودایس بله بله او قبول سوز نمیکنه خورت نکنه سلام علیکم و علیک سلام خرگو لین اومدن این دفت توپک نمیگیریم چی یه باشه یه بوبو مونده بوبو بسط آمده سین ها برا مرا ای ما اومدم چه چوک اینم داری وقتا ما گیراسکوپ ناو گیرو کردم که میدونی اینی خالیه ما از یکم روز خودم یاد بگیرم برای گیراسکوپ و چه می پلیگونه چه هم خالی میونم سلام علیک سوزی برات داری پابگ و علیک سلام شکر امر خود سوزی так شیر بچو لوبی میشوه نه که بشاید که اکتیو یک 30 نفر اقلا باشه در لوبی که اکتیو تمام شد لوبی رفتن نمیکنی ای بلد دیم ای واه ایستو ده ای خوب اون کدام بابا خودش توپک نمیده ای مردی ای بگی همجا برو بابا توپک باید میگفتیم این دفعه از این محمد نمیگه دیگه همگه چیه یه مورا میشه فرد کده ای واه بو میشیده فایرود کنه بخدو سودایس نمیدم هم گیراسکوپ همیشه بو خیلی پسترکش کنی اون احمد محمد و علیک سلام احمد چه خیلی یاسه اونا شو بره این اکادمی و علیک سلام برش کنم کنن سلام و علیک سلام tak توپک ایخمونه اگه ساعت پویز با کما تاجیک زنده شید توپک ایخمونه ناتوری هم نه اون وای من دارم میگو که سوز باشه بیا واسه برای اون بزنیم پیشی بابا سوکا در جای خوب آیا успеть некогда ушел, я зона меч хаш. Блин, последнюю секунду дай. خیلی خوب بود کدام برات افشد خیلی کلی کدی بافین بابا کارولش که بود No, nu băxăm membrul. Nu dorm ia gonce. Ia David Cadanco. Mara ja bokrisek, ne? Okey padar. Tra kimi de biamsı? چیه هایکالا چیه؟ هم توپیا که بگیرم باشه کو گپ هم نداری بفکرم
کی امکان لابی میشوه ولی کمتر اکتیو زیاد شوه پروسه یک 30 نفر شوه 50 تا لایک تگیم یکم لابی را سر میتون برام که یاره که پروسه لایک مونه همینجا دا بشنین یک 30 نفر اکتیو دا باشه اقلام یوتیوب دا کی ما لابی را سرتون سرازو پرش کنیم که میدونم تو بجای ساسید براتان گپشو نفهمی چی دنیا دوره ده تا گرانات ابدا اینجا کجایی اوزی؟ من ورادی در جای سو زونا میگم تو در جای سو برای خشیر بچه اکو 30 نفر چه باشه یا 50 تا لایک باشه تا هم یکم لوبی را سر میتون برای کی همین روز ما سر میتون لوبی را در چه میسو 20 نفر در ایفیر او را پر نمیکنیم بود 10 minut بشتیم ایجا از زورک بدرو اوش از زورک بدرو یوتیوب دید و علیکم سلام بلسه و یکا وی نمردم اون نکنشی؟ ایو خیلی پدره سه با یک دقیقه خی یک با یک مشی؟ بلاتو کینگی یکی برو مدو خی همه زورش خو ما بدم ماد ماکس Так, сникерс, салам алейкум, алейкум салам, добро пожаловать в мой инстаграм. Ого, получилось. Халид Афсадов, салам алейкум, алейкум салам. Надо написать ассаламу алейкум правильно. Мелли. Vale. iPhone 16 در تلفنیش بو نازیم ها کشون دینا تو مدلیت کردی نمیگیرم دیگه چی را نمیگیری؟ یوتیوب کین کن سلام علیکم و علیکم سلام خوش آمده برادر یوتیوب ده چی ایموتسی بزن مخی؟ اینم چی ایموتسی شما ده بزنم اینم میره بزنم اینه ایموتسی این چی الا کالکای چه که کالکای چه بگی او رو دل کجا کدی لا کالکای که کالکای یو که همین کد میدونن تو جکوب درویا Okay. بازی را سر بازی شاید تخمونش یکا نفهمیدم چو کده؟ میگم در وقتی بازی آوازهای ما را کشتایی نه گب ما میره و نه هیچی میگم شاید تخمونش شد آن اوزی او را چکو کنه؟ اصلا نو گیرون کنم نه گیران اوزه گیران مثلا در بازی ما گب رسیم آوازه ما داتی نمیرفت کشتگی بود خالد هست هفتو چور همونو بگو ایم کنن بازیش پارت پرس کن آخه اکتیو کمه ایره بی اوزی نیم شما چند 10 نفر دامون چند 28 نفرین اوکی در ایفیر اگر 15 تا هم دورم اگر اون 35 تا دیگه شما زوره کنم آه اما تونی زدیست نمیدارم بازی که
همه کماندا قریب تورنیر داره پشه تورنیر دست گرم کنیم یا لیوی کشتا میزنن که سرش دوز میدرین برو دست گرم کنی میدرنی Hello. Can you give me some shade? برو رحیم و الکسل پابگ دیمونم کدی سلام علیک تجیک تیگر و الکسل خوش آمده نمک کسا باردار تا خبیو نه تا سر میته میبینیم چی گمشه یا کی نه بیاد از چی بریم سر راز واگنه کام ترکت گشت کنیم دراباش خیلی سه بریم تمام یاد خبیس так бардора як 10 минутка хай наждад мекунем як партия дига ини драбаша тез мезанем ها کارتا رو سر نکردیم بله خالیت 774 آزی خیلی بیو سرد یک بول کی ایم کنن ولی کم تا صبر که آدم دیسور شوه خوشا باور نمیکنی از ما سر میتونم پر نمیشه با میشنیم زورا کده ایشا بگو بدرو اوشا بگو بدرو دیگه اون نمیشه این وقت دو سرمون در میگیره با منم نمیفوره که لوبی سر بتونم تایورک میسو ده آدم دوره با اوشا بشنیم زورا کنم کیه جا اگر گوشه کیه بدرو بلهش کاری را بین کارتر اوسنه نکدم همش او دلیل شوه سه باده شید به معنی شید بخنه ماد ماکس نه کیف بوزی نه با یوتیوب کینگ کونگ یا اف پی اس نشون میده نشون میدم برام اف پی اس چیه دکجو نشون میده چی بخوام بگم چیکار کورا بخوام بگم من نمیفهمم اف پی اس ام پی اس GPS Anne se va se hai? Oh. همجا برو من دقیق شب بچینید تنگاه که وایپون می وایپون Help. No, che pleacă. Vezi aici. نمی بود قطیما ارتش لگم ما خیش تواره قطی بود تو نسبکه گرافیک اینا جوشن نشون تام تو میکفی نبرو میکفی فروش ای بلد ترجمه زده خدیم باش چه و یه نفری ما دیگریش سیم زده جی سوید زد برای Thank you. Help. Bartusz, sesja nie widział. Mogła Bartusz. Mara kulaka dys. Zamienisz.
این پینگه 400. بسیم من کمکش کنم بسیم بشین Dawsze. بچه ها چت کارش شما زیاد نمیشین شما کم بشین زیاد نکنید زر چت سستی بدیه فری فایر بازی میکنم محمد مکس یه باشه من میگم همین کانتر استرایک توغری کنم دا همجا چی خیلی همی فیرده کانتر استرایک کو یکشش ستاری پیشنه همرا کنم چی خیلی بیزه با زیرت کمای بچه یه اکتی زیاد نمیشه همه خوبش افیره بکشه بریم دامش بگیریم با اکنی خیلی نمیشه 20 نفر قد ما پر نمیکنیم لوبی را شیر باشه عجل نالدو کیه خدای تو با خود دارم همین روز روز خوراتم با خود دارم Маша, привет, привет. Машуля, привет. Ник СПС. Ассаламу алейкум, Маша. Як надо бисар типад эфира букшмали. Аим کنن. odam بسیار شب من سر دادنش میگیرم. آخه همین odam نیست مخشون نمیتونم بخدار خیلی بوزیدم. خیلی افیر سر Так, бята им чё хоть будем нам ёкати. Квета им чё дастура гарм кни. Самурай в деле. Умара кия король. Чига паджабулат натури каргайся, чё пейсда. Yapar. می پرتو ایسر میدونه چه خیلی میشه Маша, не за что. А где ты вообще? Как имя твое?
Добре им куята, патио. Бале, добре. Хоси моли намедонам шама, хоси. Друзья, как воли гап мизанем? типа من دخترم نه که رو خشگاه نزدم قبولش کردگی من اونجا نمیدونم حالی که ساز نمیدونم که اودایش نکرده باشم ابرانم بله قاسم هستن و خیلی هم جمع گروپ همه دبدن هستی چورتا چه ای بوزی همین سر بشه چیه پای چسب دیسه چکو که سر بخ دیگه اونایی چیه خدیر باید نکنه بوزی آی چی بالای زد بخ تو لایک برو یکی از این نباشه برکتیش گپ بزنی ام کلی بله هم خیلی خیلی هسته یا تماده دروچه اونه چی بالای زدم تلفونی در خبیس بوزی های سر کنم گم علی جون سلام علیکم براد مرام دو کنیم که یا بر علی جون ولیک سلام معرش برادر وزی هم تا دوب میکنیم خالد آخی لوبی ایمان نمیدونم وقت یا باونتی قصیم نه اکادمی نیست من خیلی ندارم سخیره خالد ساعتی دختری کنم و بود روما مرا دیمونه کنم Маша, где ты? Ты есть в игре? Можешь показать, что ты на самом деле не из моих знакомых, а девушка чужая? Как твое имя было? Сейчас, подожди. Келли, Белли, Мели? Вот это, по-моему. Так. Ну ладно, заходи и покажись я там. Говори, что кто ты есть. Вот твой аккаунт. Ничего хорошего. Кроме котик. Салам алейкум, сози хубяка. Валек салам, шиграм ахда сози ки. Шабоншо. Так, ищем в табоша. Фрозенен, у них фрозенен. لوبی میشه اما آدمو راش داد کردیم یکم تا اکتیو از یوتنان اکتیو شد تا کمای بیام لوبی را سرش بتیم بچه ها 3 دونه دیگه لایک بزنه پاجو تا لایک شد مال کما ارسی را زور گفت میسنه مد مکس ما ارسی ساز گفت میزنه خیلی اخشو بتا I'm کیانوش tak برادر رو بیای خیلی میکنیم خیلی لوبی را سر میتیم شما دو لایک نمونه 50 لایک شنین خیلی میبینیم کوچیک هم شد вай кома где твои я всех удалил обратно всех удалил очень много мешали потом пинг вот так вот такая фигня эх давай астагфирулlah я не из России откуда так Габза лидер камера جان مزاد الو
گپ زده سی کو سمایل قتی گازا سلام علیکم اکاسازی خوبی و علیکم شو بید برش بشو سود اکا هازی لابی سر میتی اول دیر ترک ادامونش نکنی که بدرویان کمتر بعد مایل شیرینه رکه نه شیری نرکم دا برشکو جونم ای هشیدی nasıl mayım tak şer bacho Bişkek короче маш мора машинум чата тамошо карда мо айна рӯзаш кӯшида ба фикрам бале 57 урусбат акаламус маша помиду баб несну акай қосим да бишкек акай қосимат любой ами духтара биёбаша ташаб мекунам натуре агар тоҷи гӯша бача киргизский маша мебывает окей бачаҳои худмон як духтара наёбанд ки бағаздаш мекунад япистанам мага садиков ноб он аметиска скорее всего так балобира сар метам пир нашид бо вақт нестрима мекша мебрам меирам паролш хай как чиза 4-1 Так, 236 046 Бале. Nein. Hierbei. Да, паролш ама вақт 4 мешава шербашако. шумо медоневу ҳамис чиз ман медонам мазия чанд қап аст. агар пирш кунем хай мерем боз мекунем. бале. ина ман чӣ группае бидам аҷода партумша группаи худам дам. Короче, брачка, да кафе бекуле. Давай, брачка, ты черный список рафти. Чӣ меган вай чӣ вай чӣ гап гапай. Академия яста вайс микро не играла.
Столи. короче шербачо хай шумо пурш кунем пуршао ба брем 10 нафар вол то мехрам Так, 29 нафар. дурӯғ роста 30 нафар ҷамъ шиданд. Куда он пропал? Ставка растут.
Отжал время и читали модерай. Так, бале. ва нестеку ягон нафар. шербашо. ابیا خمام بازی میکنم. یک کمانده عکس ها بدون خمام بازی میکنم. Да, Маша, спасибо большое. У нас уже время, да, скоро уже. Ну, я там перекусил еще. Так. Сита авала саржм тем баша, аку будет кадам грешер баша. Салам алейкум. Хамужора. Валейкум салам, хамужора. Спасибо за донат, гуфти хаму рисо. Рахмат барой донат. Кей бародар хамужора? بیام چیم کم ترک علیش کنیم من میره که جوره همو جوره رحمت برای دانت بردار کم علی جون امیر جون دوب کن برات احمد حمید زوده 30 نفر ای obší کمان داکی 20 تا کیل میکنن هم ودا پریز میشوه یوسی بردارو 20 تا دای 30 نفر اولد جورا تو بودی دانات کنی رحمت برای دانات تختم یک کم برا ببینم نه معلم بیسکی سلام علیکم او سلام علیکم سلام علیکم سلام اول جورا بود داگون جو مرد دیگی یک پروسه دامی چی گوشتی یک Let's go. دیده اسم یا ویدیوسا اوکی. Watch out. I need a weapon. بلد چی همه بس شما میگیری لایک برو او همیت ترک همه موندن تمام بخلوی сука. Не просто tu beru mon çaşım narasa bir şey des ki jora ramat barada. Vale. Ne ma خیلی شی یوتیوبر میکنم اگه PUBG را نیداونا چیکار Хоть кому-нибудь мне не пофиг. خوب تو کدانه وقت نیومده این همه جاجو کار نکرده اما دمی عروج داره میکریزی Help. چه یار آیا odama je уже даже Окей. Bio ki idzie do doma
Marked a location. برو دیونه چه بخدا همین گاوگیرم نبوده دارم بلوی های دردت بروی میزنشه و ببه بردو پس اینه را والله ای کی بود؟ کی بودی؟ کی بودی؟ بیلولش که کتو تی وین اکای بیلول این فقط کریستالی میکنه اون چه خیلی بزرگ میگم خیلی ایگرو که ای صغیره بیلول ای بچه بخدا هفتی موزی را دیدش موزی ایوه یالا لوبی پرایل کی بود؟ بیلول میگه کیه میگه؟ یا تا توقعه چی صغیره بیلول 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 برو بیلول اینه میگه این ها علت کریسا که در شاشی دروغ حقیقتی و تا بزیب زدمون بخدو بینی کم بران без понятия, я не знаю, что сказать, короче. Теперь надо подождать, пока они все выйдут. Ай, my goodness. خالی تویک خودشو گمشه کتی بازی کنید نوروز چلیلو هوش ندارم ما نوروز دیدی بازی گوتی کیوی بود کیه با خدای شرمنده کده مرا ایسا ماش ندارم بلد همه моменте باید ну я نفر مر برداشت دادم می برداشت و خیلی надо было поднимать сам виноват так и неми брачка ку неми номер чинч خیلی البته на я кас друзья принят кат друзья ша принят кадам короче خلاصه اگر این نومش دیونه اگه نویسه که اونا در بالای تجکه لیدر دیده سه صورت دختری خیلی همین دین مرا 10 بار کد удалить کردم گفتم نکروی کی удалить میکنم بار کد удалить کردم اینا بار کد از با غامته با удалить میکنم مینیستر ناو لوبی بود ناو همین پیشینه لوبی بود هممون زدم برو اومدیم احمد حمیدزاده ما بودیم یون میگه تو بودی همون صغیره تو به حقلی خیلی میزنی صغیره او چه خیلی داره تو دادم به پروام ندیدم آل جورا چی با به پروایم ها جورا جورا شدنی شدی در پابگ آیدی 53 87 29 6 40 حتما друзья парто никто бугу кита так давар дозда лайф ай футбол ида гзашти дядя не лавар футбол не на я друз пе видеотон партон ку Дортмунд да лига чемпионов партон тона бат ососа видео футболо ро бо сар мекунем иншалло наврем зинда бошем ам рамазон оз якам тар хай қиншага барои футбол рафтан на ки бо мерам иншалло ососа дурбави қати чин я чина тури уч хели задам този ама так да ҳушиам рафти истам так майли ура ҳаёт мо мебарем шербачо кияҷа шума агргош шума кия ютуб мага кия габза лоби дори мага سلام علیکم آقا چطور؟ و علیک سلام شکر خدا سازی همانتی نکی اکجان لو بینا دارم خیلی بیا ما سر بتون میاد است یک با یک بریم یا اون کارته دو باده یک با یک آز فایرود میکن یک با یک
Так, фури инфинити. Чи сар битем? Ям та лвоу сар битем. Ам драбаша сар битем бо. ببینید از سرت این زورا این کارت هم معقوله اگر گوش دلشو بیلور ایش وایش اینفینیتیش یوتیوب ماگا او چه فهم کنه так کدامش установи накадай 3 нафар мега ку 3 нафар брорим чикар мешида боша خالد 774 تمام آخی کنم مگه خواستیم باید جوگه سازید اینجی کلیز پابگ پیش رونالدو چی ببرین یا اکانت نو گیرم میپرتم آل جورا تمام گاب نیسته так باونتی گاب نیسته که کی با کی از ایجاده بدرشید تو آیو بچه‌ها آیو لوبی برو مادر نشیر بچه‌ها تمام کردن بازی کنی با لوبی زیم سر پنسر است Excellent work. بپر Excellent work. نه که دیگه نمیشنند اوجا Excellent work. Selam partner. چو کدای؟ نه کارت دام سپوز میکنه باشه از کام ترک صبر کنه کی عبدالله یوسف وازی او برادرو برای نایلوبی همه کسی برای وای خب زب نزنی او را ای نمیزد شب تیپا تو امیر پگاه خالد با نام الله خواستم 3 بار سلام دادم داداش یکم کس علیک نگرفت دکجو سلام دادی کم امرات بگو او بوتا یک ریسه های کی کنن مگه دکجو سلام داد 3 بار السلام علیکم ای واه کی کنن مگه بخشی خیلی زیاد
اک مرا دیدیشم در بازی یه وقت نمیخونم نی چت که واپشه نخوندن نه شیرخان جواب داده شیرخان برش که کی کنن مگه علیک سلام و رحمت الله و برکت خوش آمدی برده بخشی زیاده وقت من واپشه نخوندم راست میگه سه چوب و سلام علیک در اینفینیتی یه تای دیگه همتری ساعتی نکه ندیدم значит و علیکم السلام правильно Дамир так Канг Чимчевич Академия Маш чуть не увели пока тебя не было всем ассаламу алейкум ва рахматуллахи ва баракату алейкум салам ва рахматуллахи ва баракату на пике Конан мага Конан дига Гарри Поттер бозӣ кардес Мад Макс خیلی ای پابجی بیزوش در کنان میخواه با گاری پوتر بزنم هیچ گرم ندارم ماش بایست مونتان 77 ولیک سلام ما هم ناو شاگرد مکان ناو ای پاد گیریش دیم فامو جورا خیلی دادو شکای دیگه سلامسی خورده اگه گذاشته تنه فوزایل Так, спасибочки. Надеюсь, чай не упадет. Нет, все супер. Все, спасибо. Спасибо большое. Тут выглядит просто красиво. У меня все еда готова. Имею в виду, девочки тоже есть. Министр Сер и что львица. Валикум ассалам. Саром, вайром, рушай. Вичабрум, брат. Мад Макс. Was geht? Lev, Komma. Montana, 77. Ja, bei dir? Bruder, nix. Ich hab Hunger, Bruder. Montana, ich will essen. Salam alaikum. Komma schon fair. نظم شما چی میکنید؟ کجا میگردید؟ چیه با Пойдем. Бе Амир катман брам. Акай Комма? Абе фузал як катман. Акамон да гуфти 80 та да харидор ёфтам. بله 85 تا 85 Ами акамон то багар аз ами бе бо сохра дора багар аз ами сабзат амаргини. Ага машин дига дори? Ну дига машино ра дорому да чия заправка Астагфируллах. Не бе, чи дора кам? Бе дурумги дум житр дори бе. Истин кра там дора. کس استریم 45 شکل باشم جاش را بفروشیم 85 تا ایولی نمیفروشون دیدیله میگه 85 ای تخوا شگون لوبو چیچا تا یکون تا ای ستاگوت میکرده تا لوبو یارو جشن کم پاکت چی می آروژه داره من نمیفهم یه دوره بخدا بعد روز نشان تا استیم داخل رو صفحه جوم ماستر سکایپ نه ماستر سکایپ درو لابراتوری هم درو خودش باید میکنه جوم لابراتوری خیلی دوره بخدا همه خریب هم ارزش کنه لابراتوری هم درو ایمیج سناو галочка ایمیج самемони бараш да ме нависа чанта общи وجودا مینویسه 44 تا وای دستی راست مینویسه بالودا 44 تا لابراتوری درو прави верх него гледа 44 та значит 44 Так, бачако, лоби ра сар мете лоби дигара. Ама ксат тиоршин. Ки сесчун. Я хи просто так, твоя се фузал, Иранге пырнамеша брато, одам кама. Одам все шама сар мете. Мама балишки иранге лумбуак. Как мой день, фуш ама аккаунта вот шагон заебать шде. آخه ما اکانت تا دا بخورم شیر باشو خیلی کدوم بیکو بوشم تو لابی آخی هرش تا خاموش در دوره تمام این هم از سرش می تو من خوردم بگیرم شما زدم بگیری لابی را پرکنیم کجا تاکیل نه سی تا کیل گفت اگه می بچه 30 تا
25 بله بله چیکار چی؟ آه 25 کردن اینا 5 زدم دین ازا Так, маме брош мушкиле шер бачо. Бадре ба. Яло бидга сармету бачако чат ҳам макаса тайёршен тапа тайёршен ак лайкот намоне шер бачо. Бинсоф. Бия мёра чи накнем, қабул накнем ба худо. Дивна мо мекунам да вақти. 1 2 3 4. Так, бародарои ҷуни ма. ID парол ма камера мекшум бародарҷон бахши ҷо мо да айни рӯзаҳои книш дега ма бихӯрам баъд шумо задам гирем. Так, ихе мекунем ID ра кур мекунем. ID чанда 1375 404 404 сита кила букнан юси шона бигирам. دیگه من کور ندارم پایان دا آیدی پارول لوگین ایتا اوتا همش میشه شیر باشه چی سرگره است عجب درویا ما بیسا افایرشون نمیکنم ده رید که یکی خشم داد فایرشون میکنم حتی اگه بیسا افایر نمیکنم بعد دیر میکنه یکیلش تمام بسه بله نبلودینی مدمکس اگر نبلودین نره به مدمکس اینجا کیک کنیم نبلودین من میرم فقط چیستا کامنتاتری بو بگی تمام انا که شما پرش کدام گیره کما تاجیک بسم الله الرحمن الرحیم گفته خوردم گیره Да, каждый день. Что каждый день? Что, куда сходить? Каждый день теперь буду кастомки на 500 рублей. Бали, да, правильно. Так я сильно кушать хочу. Так, спасибо всем, Шерхан, Маша, Сникерс. Спасибо всем. Спасибочки. Так, Кубок Англия. Манчестер против Челси, Манчестер Сити это. А, Юнайтед против какой-то Ковентри Сити. Если кто-то интересует. Так, кто еще не зашел? Заходите. Амир Сафаров Чандайя. А, пароль черта ки Амир Сафаров. Пароль хамавах амир любой вах эфир ма медурен ку. Ягон чиз мебинен. Какома боиш том ки ол жора рамат калом браш кажун. В любое время, когда медрой мебинен, пароль черта як бзанен.
بدرین ایدی را همونجا بولو دا بینین پارولا 4 تا 1 بزنیم برین شیر بچه لوبی 1 بی پریز بود پابگ سیتو شما توپیا گرفته چکو کده کوب نویز توپیا گرفته چند تا کیل کده چکو کده کسار کده Ансосо дока в Алексалом. Маша, спасибо. И тебя тоже так же. Давай. Сразу дрома демнакин. Сразу. Ансор. Ти пабг сито бардар. Команда сита кил мекнан 500 рубл падака мешам буда. Ёки аҷош 100 мешава. Я игрок не был, команда, ҳама игрокошон 4 нафар. Так. Вроде... Я что, 5 нафар دیگه جمع شد با سرش بتیم. Tak, jak? سرش کرده برای که آدم کم میداره جداد نمیکنم ابیسو Yakım kill Fury Tekken Bayna karşı karşı Так, Сагра уже 5 шакил кади аст астафшун. Ситакила бар климам ё мекунам.
آمد. 70 موندن رو 30. حالا اونجا شپر میکرد با هم قزدنید میکرد که میمری بر وقت بیبی پیش کی نپی که دوای برش کردیم روان الحمدلله برای همش دیگه اونا دکتون دو دسته دک این برادرمونه پیش جنگ ایره ساربان ولیک سلام خوش آمد Wagner hat gesagt, Wagner. Tak, ki napike. Ki İslam, Rahmat İslam. نپیک خلید شرباشو جنگ نکنشته کرا میدید یک بعد زدن گپولیش زدن بشه چرشخو اختو نکنه شرباشوی اونا شو برن یا دنیای دروزه ده ساگرا میشنیم یک دیگه قطعی راز بور کده گپت ندارم با این موضوع شعبونه کیه ده تبو برو زدم میمبری هم خیلی بوزی نکنی بری بزنیش از راز دو نفره امیر سفر و بالک سلام فن قاسم رازناک علیه السلام
البته من همونطور نگاه میکنم اونم بزن داره خیجه کویان کرد ایره خیلی که دیگه اونجا کپایس خود دیگه بفینم پایانو ده خوبش کرد همراهاش نمیاد خوبش میکنم خوبشون میکنم خوب دان کردم پازیچه بزیم دو نفرشون نک میگم من در خوبش عروس بیاید واه جوش در خوبش برد زدن شد سکیپی سیتو تکین تنه فوزل سسته فوزل 10 تکیل میارم باز زور کرد یا نه نکرد بس بد نامید نسی کده نپی که یا سایتی دختری و که با سهر سایتی قسم دروخی بگو عروس حالا کیره کولا کدیسی یوتیوب مالویا ارگه انوش بیس 5 کیلو دینا کدان شد کو ساخره استریس 25 کیلو دینا کدان دینا با 500 دیگه مینوس رفتم Ora čo tak girka si andala bojo. Tapšuno da ja na fari ono kan. YouTube malo išno satan kurak kada. YouTube malo je nomar problem. Čo za ignožike tak Виктория. Праки на 10к. Что это значит праки на 10к? Виктория. Ну, у нас вроде сначала пишут типа привет или салам алейкум, что-то такое. А у тебя праки на 10к типа как будто ты рекламу делаешь.
Поэтому, ну, я не стал дальше читать, что ты там пишешь. Мирван дробашкати. Салмани созин хубяка, хаммакаса большой сим созин. Но вот все валек сам шугра, махал созин рашкажон. Хшома дамакаса. Дромадам гри лайк на море лоби поби бисо бешава. Виктория нормалай, шоя. Опа! Бале, аму типа как турнирам хали. Так, тене фузали саса. Ва, Юра, бину зата кил кадян. Вала яда ёзад гада кроспе нам мекна. Амир Сафаров Алексон. Алҷон Фазлиев, Довуд Деҳқон. Довуди Деҳқон акҷа? Like bro. Я вам команда هست که ادامش کم باشه ادامش رو بردارن همین چی لیدر ویدر همیان و این همش برو مده افریقا شدیا Oh my goodness bro shit YouTube ماشنی چلی گرامون کدر شد بچه ها لایک نموندم گیریم بعدی بولو بیمیشه همه اوزی لوبیه کدامیت بازی کدنی کمانده داری ایگروکت نبگیره سر راز رو بداره نبکسه بعدی با ما سر میتون لوبی ایدی پایدی را میتونه شوندو میتون مولا نه وقتی روزشگاهی برام خمه خودیستن کمرم شد گشید باشه بخفن نشه اینه این ساسا باید 10 کل دیگه بکنم برای میزه گرفتن نکلیس بکنم تو شما بشه هفت رو کنم علی کراش تقریبا نکنم یه بیشکو دوره یه هرچم میزنن اوزی ای خروش توپیک автоматически 24 کیل کردم 22 تا 8 تا دیگه کیل چه درو лучше میرم پاک میشه следующий катка на пике چی باید شگاف شد کی امیر سفروف شگر خودش خیلی امیر سفروف так برادر جونی ما تسلا پخند و لیره قبول نکنه لیویک پارول همه وقت 4 تا 1 میشه لبای وریمه ای خاطرتون نبرارین و در آمدیم نمیدونم وقتم بازی کنم نکنم بازی ها شیر باشم پارول آیدی چورده 91 665 میکنیم یا سرازو دارید میکنیم تاشر بچه اکوی جون ایدی پارول همش پویوندم میشوند برام خب بدون سرازو پرش کنیم و بازی را سر کنیم بودش تو بازی که من نبلیدن میکنم گفتم استم کی را زد کی نوسه آخه برای نبلیدنی تو استریم نداری بچه خیلی میشوی آدم چه میبینن کی چند کیل کرده سر کی کیل بیسو کن نکرد شیر بچه ها لابی را پر کنی خواهی ما از تو میخورم ما همجا دایم
حکومت عجیب برنوسا کیه یک برای جو سر شدی کیه چیه بیام استکان اسکنو مشهد میکنه گوین شاست نه تنین اساسا تنین بازه یکی چوری پاک میخرم مردم نپیکه باشه دوم رشکه جون زدم گیخداد ملو من میخنده چیکارش بچه کشه ای ما کشت خمام بوز میکرد من دسته ای پالستینمون پالستینم میاد در حتی مد مکس علی جان شیکورچی شیلا هشتگ رو که ایده بفکرم کلا کدام میکنم یون ماینا میکنم گو لوبی tak, fajnie stres jaka sezad, stres jaka sezad آراشم دام جای بدرو برو جای دو تا نوک میتی دو تا نوک دست چپ دو تا نوک از بیت میکنی ساخی ایروسیو ای خراش ملو من اون میگه مرا بردار پیش یو من زیخ شام نوکای مونتانو پاکجی مونتانو شرط رتان سیاه پاکجوش هست ای کیه ای علی جون ساغره برده لطکا اومده بفتون لطکا را میگره کویان میکنه چون کسی میپرونم بپرون نه یاد نپرون های دست چپ شدم ایران جانا پرک سایره چو کیسه این سرش تو خصوصه کده میرم دست چپ شده دو سه نفره دستی رو دو سه نفره تمام دیگه ممون کارلو 28 مونتان اول دچه هم خوبه اولی یو را بینیم یو ریخ جانشون رو تماشو کنیم Леграндович с мячом. Один из очень хороших кибербосс-спортсмен. Десять нафар пронесся пеш. И на бруки сара. И у Зепера все за ничего его. Куянка дайджа Леграндович. Алло бабиги Леграндович. Алло биги. И ма бошум инҷа шаш алло мегирам ли бош шашлик мекунам. Колини срх Россия красная дорожка до пешей партии. Путин блог написал. Амух Жора. Жора брашка джон. Рахмат барои донатот. Тенҷа айда будро бозӣ кун Жора. Жора будро ма бугум ки касе амира кулак на 500 рубл дига. Ҳама дига айда миту будам Жора. Жора. Так, стресс так, ҷое ки дорад нок кард. Стресс агра ба фикрам сасаф амо гара никл кардаган. Дига касамон. Бале, оли Леграндович канич ко мекунад ҷада. Даст чап рост одамай. Зепер пеши омаде сай.
मला तो रक्त एकदम आला के कोण रक्ती sakura ждать некну главное что хамрашка мр сагера ракс кайсай ака вайфай что-то безев кофта ки жора вайфай ай майо ай ту жора ай ҳама хубш бидро ман мегум ки ам якас кулак на 500 рубл нигах ка қафо чихе удам медава дигатра ва раҳмат барои данато жора браш жон ҳама тинҷа так мерганов ке данад ки кили бисокадаги опа ин саграча ничего кил кадай деди гарня чи ай худам тамом жора бидро соза истрим тамом 100% шербашо як аз авон нок омадеста чало омадеста анака бародарои ҷуни ма кадом команда ки кили бисокадаги ҳамвора мемонам бехафагӣ аялам мебинем так команда ё ҳуш надоранд деюм вообще ҳуш надорад сеюм ботан леграндович ха 4 кил кадай шашум ин вергебергере дора ҳафтум анасчи худиш тоха бузора сағира ина ёрам 10 кил кадиян сасаи фузайл ҳуш надоранд сасафи свитсепер 4 дона кил опа сасафи сресшуна гарани кил кадиян тамом единственный мырданаш абине ба бигзорем айҷа дига сасаформонем палестина мырчи палестина дига планетара намырда вали дига планетада ай лоби дигари медира айда чап ҷо модесай дасти рост чап слева смичон 2 нафар сасаф стрессе шатақати красава так скипи мондай сасафи агргош 1 нафар мырдаги так сасафи стресс анемиура ани сағираш кие ебете вуди ям ничего буз мекада 6 кил тавозира 12 кил доран обши команда девонаги карочи сасафо ами сасафо веша кили бисур авио мекна шербаш агргош нок дар болои кадом криша сито няк морира бомба қад кафон сизо португал грандо изад онли ҷаноба дедушка зад бабушка дедушка кадом мебра брума не ва рахтша скипи да пши онҷа хо ан набро калай эрутсио скипи задан ки эрони дромада да ту мамурам шумо чӣ тур хуб назми тоҷико қа бозӣ соз намекунанд саҳӣ намекунанд ма ирони ҳастам бозӣ хуб мекунам ам халиб сода чи бадриддин чиз амҷа хонесай так 29 нафари дига единственный команда ки кили бисокадага скипи руд сфедо хик ҷоми бро пушпусиан на мега ям ҳуш надора кадоми ҳаста иронӣ 16 патрон нахоҳӣ кард ба он бешора ба 1000 дор кард палестина касе зад рангедай воли палестина олда дига ҷа натури палестина полностью кайф кайсай па кайфу боз дора ва мебинем сем паси ҷам медрояд дрин чап медрояд дрин чап мега бра вайфай ма шота часпид мега хеле ишид мега ки жора гапат надорам ака сози бад не ки жора ҳама тинҷай брашка 15 кил дига монда ҳами сағирода ё мекунам факона так тене фузай смичон стресса нока стресс ба фикрум нока наке тене фузай хчам нок шидага ай дасти не ирони я алло шапак эса алло я чизу метлерам дальняк ҳами стресса бигире дабит кине ё ду нафар шуна ки нока минуса я нафар нока сеюмша мемри бомбар бар вақти баъд партоф кани руд сфед бомбаи намекафад накафид бомбаш бомбаш накафид ба фикрам чит задаган ва юсуф салом сози хуби братан биги лайка юсуф валек салом сози гап нест барои лайк хушомади юсуф так скипи сағира бо пайдо шуда як ҷои дига агргош дапши ҳами читера чия агргош рақс мезад опа стресс минус полностью дабит як ҳами мондага
اگر گوش против ایرانی بزن بله سری مرا بایرام آخه پاتی بیخ ایرانی را خیلی چموق موخی آخرش بعد عبید میداره برای ایسن نورسو باز سر میتی بله پابگ لیو والیک سلام بله بعد همیوز بولوب میشه شیر بچه اکل تایورک بیستین دامی چت پارول ایدی مایدی همش همجا میشه با سرازو بدرویم так и команда 12 такил игроки зушон деди чорбачор да деди чорбачор чено мушу так дед против чор короче и агргош хуш надура и агргош эс агра да турниро бисо узбекна тир надошту бала де уна че нахом хали бупарим бу чик кайса охи сагира бугу 10 минут ам бузир кру кадиш چند کیل کرده بودم؟ 6 تا 7 تا. نخو عروش تیر ندارم را. فقط چیزی دونات سازمون. چیزی دونات سازمون چی اول جورا چی را سازمونم براشکا؟ چی را سازمونم کی براشکا بودو تمارا؟ چیزی دونات بجوشته دا مخمول سه السلام علیکم برا. کره زیبن والیک سلام گرم والیک سلام خوش اومدن همه کسا. کی جورا چی تو دا مخمول سه تمارا بگو جورا چی پرابلم داره چیزی دونات؟ که جوش چیش دگ جوش این سعره چرا قفو شده موزی دا بلوش بپرد رودسیو ددوشکا بابوشکا رزاد افتیولا بی افکرم ستریم سنایپری کدن شید که نشید چوکاره گرمی چی اینم جاشتم لوبی زده قطی سهره توجگو با تو نیمش زورا نیمش بوتانش ندارن так леграндо видасе якад ба қулим пардесе уз ба қулим ма пардем қулим ку бу бензинш тамомиш да видео доната мега кай кома видеои доната ау хали вақт дарад мекра хали палис мера ҳамура мега асос кино ма ҳамура мега ягон кардин кай хушуш мону чико кину донат які байдем так ма саса дари донат медиром ура чи хеле ашни ҳо видеоша ма ози дарини бозида оз ма донат ҳалиш мекунам чизоша бину ура ҷош будам бе нахриш тигункенг так ина меохи ба ҷо будам оз ма ай красава деди га капаш сухта гейра саграра мар я тиз зен нок мешава мира сеза таки ами файт даузи скромни айзона берна так in stream statistic ича start не ира не ича 38 ира не hinzufügen ja Name Tja spendet Ziel Iramne Medien Umfragen gespendeter Betrag bleib mama schnell ich mal Bomba mit Familie так красава ten lord but cute я дас просто дам айди онара мага $18 я та догистони против таджик скром ҷанока догистони на ки тоҷик буда байрақ тоҷикистон хай догистони таҷик мегем вира ай қафуш бо удам омадасе ди онара мемри бомбара кам таҷдат ниба парто и дода озира мекафунан ай қафот мия ози эй и бачи холаш уна чап да чап бер сода не чап блай на тури ботай кадом яса эй ана бомра назари макай манҷа назадаш ози удтай чап да гём я ози басали ка дига фикр дазаш кукну манаро так ма бояд доната чира алиш кину вала ча полная броня категория 1 ина чия яқма телепорт к фонтана чия буди он чида сума
چرا چه زدم tak Benachrichtigungen ana mi باید باشه Nachricht این دروپه چیه در روی اکرام رو من اسکتاف که دروپه و به این اشید ستاندرد تست Benachrichtigung چیه ana ja ما باید درش بدرم کنفیگوریرن tak بچه ها کل چشم موی همونش نیستده ولی همش دستون مردن که الجورا مطرح چیزو تا خوندم از ما تورش میکنم ما باید علیش کنیم یورا همون جای دنات باید همه چه علیش کنیم من هم میفهم سو کی تو پایپ سگم بیستکنین چی دستم شریف اکاجونوف به اسپانیاتی گفتی امور سو ناسیک بزا اونا خورا صدا خیبب برو بزن امورا برو بزن بله کیه بچی این رنگ من بود دارم که دکتوری سرت میزنه دوزی ولی امینم نگاه کنید در زون میمره ولی امینم یک با یک مونده که پالستین رو مونیم پالستین دیمونه رو مونیم این پالستین همیت همه نیسته که این مکدمی همیت tak bild ana bild شامل شوا علیش کنیم شو entfernen میکنیم daten ausfüllen چی را ویبرات کنیم انا که درجا تون hochladen اینجا می شوا خود صورت پورات مونی درجا شیر باشه خید کردین ایرا ما باید ایرا بلند گره نستو کنم چیزی دانه تا تقام نتا اکر پاگا بازی سلکه یگم ویدیو را بله من درست رو اومدم از این کافه کارش بیسوره و اگه موزیکاچوی نیشتر موندن دکر در کامترز کشه کن دکر من موزیکا وحشه کامتر ندارم کامتر در فقط میدونی چیه کانتر استرایک های کانتر استرایک دای تمام دیگه هیچی نیست این پروگرام های همین استریم های بتام ویدیو چوت کی مون نگه تمام هم خش میکنه سلام علیکم یوتیوب دنگر ویدیو را چی را گفتنی شما گیف های پیف های هم خیلی کردن دکر نه ورودی یگان کمان در کلیپ سو نکردن من اهمیت ندادم شه یک دو سه چهار پارولش کرد سیده 4 تا 1 هم دفت مخدم میگم بازی کنم شیر بچه ها یگان کمان در سوز بدروین پیشی من بین اینجا بدرون هشتم نبینم دیخی یگان کمان در اکن چیچک بدره پیشی من ایدی پایدی را ازی همشه تقلی کنم tak 16 15 096 16 15 096 096 میره خیلی خود کردیم tak پارول بچه اکو چت همه کسا بدرویم بینه لو بیای کمان اکسی تکیل میکنه یا 500 روبل یا کیوسی کنان فیروز و علیک سلام همه کسا بدرویم همه دا روی صفحه سویتافورو چای برام خود رمضان گریم ما اینجا سرراز گروپو دا پارتوم تلگرام خدم دام پارتوم بچه‌ها سلکه تلگرام پارتوم حتما بدونین ابناشین برای یگون نوسی ناو پابو خبردار میشین خی بوش مودم چی میشونه اینترس میشه ما کای فیلم برام چی به فیلم برام وقتی که تلگرام پایانده حتما بدونین ابناشین تاک مد ماکس چی نشده باشه دیگه ای بازی سحر بازی مینیستر نه مینیستر خیلی گپونا نیست آخره ما بچه‌ها بوسه هیچ گپ ندارم می کسی یخیل بوزه نمیتونه همین هم رنگ ما اوتام نخی هم بیچاره را بخش بوزینگر نبودگیان اینا مرا بی
بوزیا نمیتونم بخدو دادرینی افیری خدم آرنا دامدرون آخ کلاک شپاک میکنم با خب ایستم بگم چون نمیگم هم گلانی همی خرسان شو برام خیلی همه را هرگاه بگن میتونم شو کسی مرا کلاک نوک نسی صد رو کی نوسه ای خالی نه کسی کلاک دبید کنه تا کسی کلاک کنه نوسه 300 روبل انی خی بگم اینه 500 روبل بگو کسی را کلاک نه همی در روزیشه فیروز سلام علیک برات پاگ و علیکم سلام برات سوزی خوبی برات و علیکم سلام так شما دینم کسی شیر بچه کو بدروین так 03 کدوم میتره کلاک نه 500 روبل انی خی بگو موزی همه را کانکرین چکنم ها بینی که همین اوسه چی بساقره را نیکش بومش مناسک ایش ویش بچه همکیش بچه خولش بچه کوکوش بچه دودوش так 03 هم جوده ای 03 500 روبل نیکم کینگ پخان کینگ پخان کینگ پخان کینگ پخان کینگ پخان دک جوید ساقیره من ابلودی میمیرم اگه نه برادراز ما همو دام نشون تو میتونم کینگ پخان تو دک جوید ساقیره کینگ پخان مرگانوف کینگ پخان سیدینا بازی های کینگ پخان نیست ایکو ندروم دولی نه پیکه نه ندروم دایته صغیره نوسه так бача акой ки лоби давози дуромадаген як игрок номуш кинг пахан касе ура бо кулак мекуна 500 рубл дига бо айно мевия падарка барам қабудрин сразу так шер бачо я игрок номуш кинг пахан кадом ура кулак на 500 рубл дига будрин сразу ма ура бисёртар нишон метам چون سلو سه مدام کیک پیشه چون سلو سه مدام کی سکرومنی با خفه میشم سکرومنی جون بیو نکنیم برش که جون مرا با سکرومنی والیک سلام سکرومنی کینگ پخان کسی مرا کلاک میکنه 700 روبل فالونی آخی نیکوتون ابنایسی که اکری نکیه چیه سیریوز نی باشه و خالی دروغ نباشه ده تا کینگ پخان دک جوی هم ساقیره نفر رکیش مو باید کلاک نه کینگ پخان نیستا نیستا کینگ پخان نیستا کینگ پخان تو دادرین بوزی هستی فسیو اکاستا دای او سکرومنی جون برای بسیار شد کیک میکنیم بسیار خفه میشن چطور کنه منشون بوز کنم بچه اکا فالونی اوکی نویسته او فالونی خالی کانکرین نشاده کانکرین نشاده نام تا بگو پیش های بوزی که همین چند همه بدونن بو همه بسر تمیدن بو هم اینترس میشه فیروش کن سپورت تجیکی تاک سادونیک حنیفه و پیر کینگ پخان نیست ایسا غیره بچه همه کینگ پخان دا همجایت ده بچه امار فتی بید چرا خش دوپر افسوده یکم سلوت اینه ها так شیر بچه ها کدامید که بود چه دستین دا افیر هم هستین این همی اگرو که ما همیرم میمونم همیره کدامی کلاک میکنین دا بیتش میکنین 500 روبل دیگه میگیرین تمام رفتیم 38 نفر کسی اسپید کرد نکد کاری بانسه یکم کمانده های تمام بیافتم شد پابگ لیو مرگانوف اولی ایدافی دیگه نکی کانکریت نی باشه بچه کنم سو اخمق نکنیم فریب نکنیم
Так, бачаҳакое ки дар дарини ҳами бозӣ дорин стрим да тамошо доред. Ку бинависен чанд касе намҷа ҳаст ягон нафар. Ку сразу бинависен чат дама бино. Сразу. Анами игрока кадоми кулак мекна. Бача аккаунт гирай буч калия. Анамира кадом кулак мекна 500 рубл. Анамира 500 рубл. Кинг пахан. Лайра бисойлу намедунам бафтам. Сураю, тамам амрао тамаша бугу анамира. Ман амирам мемон пасяни. Ба ман яда чида анҷа датай auswählen. Datei hochladen. Ман бояд видеоро чиз dabei kunam. Megabyte. Abusador capaz de nesse canal. نه کینگ پاخان همه باید کلاک نه باشه در بازی نه دوزه دارم نه توری نه همو دست بود توپیا گریب کی پالستینا Kuma Tadjik brat moj kak. Host bratан мой, host forever, ever. Братан, нормально, ты самка. Привет, Алга, Узбекистан, братан. Я шабир агон кулак казан наметоне ҳам стрим агон касам шо дора вообще ин намира бигирин кулак некушта шаб шунам ҷа амрао шода гидиш гирифтай но бура спокойно боя жанк наи умр лаура димоғ эмбер я like bro ачи соз намепарто Assalamu alaikum Akademiya Telta Zaryadmon jak reaction خانترم علیکم سلام تمام اینا عقب ما تو خیلی زنده موندم یگون مودم فالونی عقب اگر ما تو خیلی زنده موندم یگون چی هم مودم نفهمیدم کی فالونی رگفت Va, ale mira kulak, kulak, va kulak, ira kulak.
تمام اینا کلاک کینگ پخن کلاک بای مرد یا نه کلاک مرد یا نه کینگ پخن کلاک شد یا نه کینگ پخن کلاک یا نه کلاک بود یا نه کلاک بود یا نه بلا نشان ته کینگ پخن استرس زد خوری کینگ پخن زد نه نشان ته هبته وودی 500 رو بلا هبته وودی دا کلاک نه بنده زدم مقدام شما نه شی اونا برو ما شیده یوتیوب ماگه شیده نرد بینمه یا بار دیگه اینا با کلاکش کنه بچه ها این استریم سنایپر رو اینا با کلاکش کنه یا بار دیگه دا پوچینکی های پوچین همینجا پوچینکی نام داره چی نام داره همینجا اینجا چی نام داره بابا چی نام داره همینجا کراب گراس $500 روبل هست اوشه ساغرار هستیم سنایپری میکنم اگریخ سو دایجا همراهشو برشن رفتن لای روز دای بولو کلاک نبود نوکش نبود کلاکش میکنه ایرا یعنی دای پیشش که نیست tak teken 400 noka na pick knock mira bien Tene tekken bia mira kulak ya balok. Так, io ero ne vai fai durant e tak te vodi. Sagra te vodi. Вообще, дата кілька не va. Так, مرد یاتش. استرسش повністю мінус. یعنی як مورش مونده که دوجا. موری اومدی را میبرد روزون سپید میکنه. Stres polo si bruma dai così. Ina am sagra chab. Kapıya vera kulak şap kine boya burdiga. تو زیر عقباش می‌کنمش میکنم tak sikorci ile David nakni والله David مشاهیر هیچ که کلا بود هبته ویدی زد اکشن ساخر اخیر تو tak ماد ماکس موندگه توقع
این میتونه برای فرد نه قفا برای سایره اوجه 4 نفر اپراتیفت برای قفا برای خیلی نبی اینا قولین بسر تا اومده میگیرن شو میکنی میره با ماد مکس میچوم ای دستی داشت قولین دلیل فرو اومد بکنم این دیگه اونا باید بزنید قفا برای باید لای نرمه کسی کلوچ 5000 بود شروان کامالوف کلوچ 5000 نمیرسه کلوچ ای خدای توبه از شروان کامالوف تو قیمت را کلوچ بتون دانم جانم ای اخبار تاگ همین ساسف مور نمونم همیو اینه کی این بیچاره نمونده اوجه نقشی نیستی در بازی نظرف کی باشه نظرف اکتام خلیمی در بروی تایف کی آدمو همون بولو ساق سالمت نفرونده سرازو اینطور نیست تاک ساسفی کلی بیسو کده گچه بچه کو یا 10 تا اوجه کدین 11 تا 10 تا یارم قریب 20 تا کدیم آنا میام یدین سینی میکنم بلایم چطور نباشه هبته بودی دو نفرشون زنده یا باید 8 تا دیگه کیل کنم برای پریزما را گرفتن کی بود مرا کلاک کرد آنا می بود این همه نوسه این همه بود هبته بودی این همه تغییره بود تاک 8 کیلی دیگه کنن پریزما را میگیرن 500,000 روبل در یک کتکه میگیرن آنا کلا 1000 روبل در یک کتکه کار میکنن سایرو یگان نفری کی چالش کردن با بگیم کی را کلاک کنن یگان تو بدرو چالش ما با بازی اینترسینگ تر شو برای بچه کرا ما کدوم میگه استرس نبود این ای بود رو تصفیه نک استرس این ای بود من مکس اخورات نکس صغیره تابانی 10 نفری شده میبری بگریزی همجا دیده است که همجا رو پرو 4 آدمه بگریزم قفا میرم امراو ما فایرود میکنم یگان هم بوزی حالا میکنم او چی حاله او چی هفته بخدا فن مشوی چت فنش که کی انوشیروان کامالو جنگ نک برداشت گپای بزید نگه یک دیگه تان شده این همه بود تو استرس هم کردی این همه بود این همه هبته بودی بود من همه سغره چه بود ای بیای بزنش اونا شو برای یه نفر ای هفته دیگه کل میکده باشنیو برای پریزی مرگ برای پریزی کمک که گفتم اوپا ایشان نو این میره یه تیر بزنن تمام ای اومد دستی راست مگیستر او اومد وای красава сагера микрофон зурайра прицешам зурай ашевон камулов ака кома ма педри ака кома педри всё хитот кардам ки аншервон камулов капой безер нанайс брат педри ба ключ бува кинем қадар одама додагим бахду доз ҳамар ключ бутум нито меша педри то всё равно я мода я бор медро чё мекини ключа мабдум ҳар рӯз ҳамҷа бошим он фар надорам так ёра минус кадан 500 рубл хай кор кадан так абу садовник и хештавори мо аеси чо дар россия бачаи холамай ин ҳами одаме ки да реали шӯхӣ не бачаи холамай бача ки носе сағира ба мада данад мекунӣ хай ма ол туғриш мекунам воқеа дига мезан носе ҳама шон шавад бале так бачаи холай ба як чиндест эҷа да авлоди морам контрбоз мебурам дайда айна ай пушт одам буд куҷо мегрезӣ мад макс мерафти дири ҳамун хонаҳо шуда ягон ҷо ба ҷо мешидӣ ҳамроҳата фарод мекардӣ ира биёли қадар вақта охи носе ҳамун хешомон зад фарқ чи ки стресс ани хешотунаё рӯ тасфия накуд стресс оли ӯ одам худаш бинависа охи дар телегай ма
بچه خولا بچه خولم این نمیدونم ریال جیز نه خالی شوخی نه بچه خولم چه ماره افتان نه همون سوزا کی اویرجون والکسم بردن شما تا یکم کاماند نیست کیو خاکی بسیار کده باشه شیر بچه ماگیستر صغیرت شکل نیستی در کینجو فایتی باز بین تنفوز علیا نفرانوک اخیرا نه میتو پاروندیسی دست چپ داید فاور ماگیستر دا او پرای بلا میرم گارنی کل کردیم خیلی 20 کیل میکنم من هم 20 کیل میکنم خیلی نزات اوجه برای پریز مرا گرفتن باید یه خیلی جمع کنن بشه خولا مرد بشه خولا رو شتا قدی زده اکلاف بارس ایو دروم فوزایل و سپیتش نکرد تکین گفت در پیش مای بفکرم ایو ماگیستر جونش کم شید او وفر نویش کن کدام یه نفر دیگه در خفاش نایدی اونو کیم جور افسویسی هم تاک 3 تا یا 2 تا و پراویلن 5 تا 3 کمال دیگه دست چپ دولده نفر دیگه ای مرد فوزایل سیتیل بود نمیبری بگریزی اوخیه تا 25 مون کدان بو سтрес сагирама аки бояд як рӯза бирам сумрое кирд мондаки намиёли 500 ёра бита ишу уша бита махдум ози агерман сумрое кини мада кам қин шидага ура паспорт дар кора як ҷурам қатиро мекунам ҷурам моли нестай махдум паспорт надорам ва ма бояд як паспорт я одамеро биём ки паспорт немецки дошта боша пул рӯй кунем корш кам қина стрес барам қа короче оли ман намедонам ози чико кардам дар корози من 25 کنم با یک قیمت مینوس دا میرم با همی او را سپردن در کنم خسریره تو هم فکر اختم میکنی فقط همین لوبی ها رازی پر میکنیم هم 50 تایش 49 تایش 48 میکنیم پرش میکنیم 30 تا آسان هست تیریو پاترون شایش خوب 30 نمیکنه ایشگه میکنه اینه 20 تا 10 میگه چیه کمان شما چون 24 تا کده 24 تا 25 تا بله استرس حرکت کنه ای بچه آتش در پرتوی نمیشه یوتیوب مگه ای فراش ای گرمانیا در کارتا خینه پرتن کیسو رید ترید باشه Так, ягон тайдгат, ягон челленж пенж кадан боше ҳой бигин. Ягон та кулакна, шата бзана, намедонам. Поқати бзана, скаутка қати бзана. Ты бишкорчи. Отказ? یکی آدم کم باشه مخمه بازی میکنه از میبینیم هسته یکم بچه که چلنج کنه جا بگم مثلا مرا کلک کنم 500 روبل پل یا که مرا با بومبا بکفونه یا که نمیدونم دکنود بس کارت کبزن یکم نفر چلنج کن باشه هوی بگه شیر بچه که با جا بچه که چند بازی میکنه یا در اینترس نیست شبا بخیر Так, айди пайди роз ма як дақиқа маша пир кун шер бача. Kan اینجا
10:35 10:62 айди парол чата меша шербачако анушерон камолов саркнам голи стресс сразу будре ма ниш кара наметрон илтимос мара нагин ба шербачо ама казаб дорин шербачо Эвача сразу будроен касе кома таджика ай наблюдени биова кулакна я бахлашка руган да хунашон падарка будрои сразу ина да группа точко партага ой сагро меган диуна чи гусо дейдежа سرش داشو میکنم پرش کنم مال فرق نداره من بچه اکو کدوم میت بازیم واه برنامه خدو داشت سه تلق نکرد یا نوچه پنجم لو بیار افسوده شرمنده اول زور اینقدر شما بله پارول 4 تا 1 اشیر بچو چی من نشیده است پارول 4 تا 1 بله سرای بازیک نگه کما میگه احمد حمیدزاده بله کمان اکسی تکیل میکنن 500 روبل یا کی یوسی بچوش کین کام کن کیلا کام تا 25 کس کن کما کینگ اوخی با بسیار با میشه اکا کلاک نوک کدن آسان کلاک نوک کی نوسه یگون چیدگه پریدومچ که یگون بومبا خطی دابیتم کنه بگو فهمیدی؟ خیلی بود سه تا یک مونده اگه پابگ لیو و چون گپی درست خطا کدم که کم امو توپ یک داته گانگستر تو вообще ننویسه غیره که من تره یاروز پوتاد کدگیم گانگستر چند باشی توپ گرفتی راست شب گو یگون با بفکن گرفتگی نیستی برای قناق بگنیم که من ایگو یک گون ترسید تکیل کردن نمیتونم نوزی همین ساسف کی میکنال بده همین ستریس دکجه ساسفی همیو 13 بافکنون گفت 13 همو اخیرون ای دفعه هم وکیل میکنم
77 борсти сағира як рӯз мара безеб зада буди дар ҷои хирам стрекат созай вақтирам 77 боржи холӣ урам бӯзи созай сағира як рӯз мара безеб зада буди ин аввал бема амура монумда 77 борз ман ҳин чиша дига мегум този ана модам инами инами қирғон тепагӣ ояҷон чӣ баде бозӣ кунам ояҷон пур мешава ҳамин мегум не агар дар эфир 30 нафар бошад значит лобида ҳамун левика пур кардан метавонем чанд агар 80 нафар зиёд бошад бо пуркуниш осонтар мешавад мисол агар 80 нафар кам бошад дар эфир значит лоби пуркунӣ қин мешавад ба ман мегум нашним ҳамара зора накунем будро бозӣ кунем уша будро бозӣ кунем як бурай бор сардаре ира таҳрим кардаген ганҷ хариб стрекаи зура давай кин ҷони надор Poiano dayadigan okey şu anda bitti. Poiano dayadigan okey. Ama nokiyle girip de bitti. Nokiyle de bitti. O kadar her amra da bitti be akıllı da nokta uşan. Ana tamam. Ya ki burası ta kill. Kori khato kadi. Ulan mesela eğer derasi roz olmadı sen. Hani bir. Ne bura hamur olmaz. Rang bol میپرونده تمام هم خش میکنیم نوسه بعدی رنگ بعدی که کنکرت هم برای اینفرماسیا میکنم میگم پایون دار تمام اگه تو نوسه از بوز کردی سی یا نه Так, Негзериус. Вези база борса. Рядом. Легранд. Я бачам Легранда. Чаш нарса бӯзи сося. Саграм коммент чинаки. Картак заштаги дарам вақтим я 6-7 кил када буд. Ин аҷада плюс 5 кил када ози. Оли да боло я камалашон 8 кил када. Скромни бо бала. Скромни да сар 3 кил када. Мегум пагоя гуспан бигирем гам гуспан да бикшем да номи ами скромни хайр кунем 5 кил када бовар кунем ягон бури кора кадаги набод ютуб шикорчи мерганов این مرگانوف هم همین بود نبود چیمشکو خوب نداره پرچه گریچی پرچه براتن سوال مولا نو هشتگ خیلی نوش دیست شما دی شو گنش خوب دوری خدای توبه استغفر الله اینه خیلی من خوب تنفوز زایده بولو Legrando vicino. Dove gris biura bardoro. Ai no, ma lui sai sto che sei. Allora. Ci capisci? E dice che gioia? ویجان ما تماشابین هیچ خیلی شده ایدری خانه پیدا شید انوشیروان میشید اپتیچکا جمع کنگ سکرام دیدنست فهنه که پابلو ایگرو کسی باید
نکه پابلوی تو میرزا نیست بچه تا اگه برس اصفا رو بینیم کی بیسو کی کنه بیشه بچه هم ده نفر مونده بیده در اینجا تمام نکه همه کمانولی زنده ای یکون یک کمانده کم ساسف تنه فوزل مینوشید استرس شو بابشه کیل نکدیم و کیل کم کدیم یوشم و یوشم نه یو زاتا کیل کدیم کیرمونه اینجا شانس سامورای دلی این دیونا در جویا این سرمیش بکنی سایی بعد از یاست دادم ده روز ده قطعی همین من نمیدونم فوکس بود چی بود چیکار کنم کنون تماشا میکنه میرم اینجا چرا خشو کنمونو tak این برادر که شما دیده سیزی نوت 722 این بازی کلیسته باشه بیچاره رو بفکرم پدرش ترکستان زنگ سه خیز درسی هده وضعیتاش بزیه بای بیچاره چی پلان دوره اینجا قطعی پدر مادر بفکرم چخ وزی صحبت دوستانه کی بینچه گریچی پرچه گرنس برات اتلتیکو مادرید با پیش اتلتیکو مادرید با پیش ببینم چیه نه نیره اتلتیکو با پیش من برش که ریالم برام خواهم میگم اتلتیکو بو برا ویسکا بارسا ویسکا کاتالونیا اسکی مالوی داگجوی نو اساسا فهمیدم هیچ که که از زورا دورا که اوی شا اوشا مشکل زیسا اوی نروشا بست سلام علیکم سی بابای مالک سلام شما بابای جون کجا آمده شما از کجا آمده کدیروف ارسنال با پیش ارسنال قطعی باوره یا چی بازی میشه так стресс просто неке Пабло додал игрок из хороший гаран ходит стресс хочам нокса короче что за суета я ба фикром единственная команда и сезон ягон поражение надо бале вот озеро поражение надо сезон наш ховара байер команда эти сушта именно кома таджик оли короче ду бозишта ай рузи 19 апрел чанд ба 17 дурус пас ай 19 ма контракт дорам кати байер ай 19 билетош да фруш меброя билетои ки қати штутгарт қати аугсбург ҳамиёда оз якод ма фикр кайсам қати кадом ҳамиё чемпион мешавад ҳамун момента билет ҳама мегум бихарам ки билет ёфтанаш қин мешавад
هم بوزه بلیت بخرم برام چمپیون شبینم بایر در درنی بوزی استادیوم چخه میشه جشن میگیرن فاناتوکو او روز کو شهر دیونا میکنه مرام بافکرم امروز پول در بایر میگردم دیگه بعد سیونکا کدا هم مومنتوی زورا برای همین ویدیوی یوتیوب و اینستاگرام امروز گارن فکر داشتم که بایر اتیش تو گاچه چمپیون میشه خیلی اوت آخرام بوزه شان خیلی نکنم اوش تو گاتی سه بوزی موندن دا برای کی داش کوه باور پیشه اوزی تا نه او ده تا پیشه ریال که چمپیون اسپانیا میشه ساعت بود من داگاتی نیست تا یکی پابلو جداد ای красава меняк море Negzerio. Va, viste kill kadian. Da, kill gel. Yok ekran yavaşa baro prizmara gel. Da, killi diga. این از چورتا کدام بودی چورتا کدام ای میکنم ای یو میکنم برام داشت میکنم چورتا یک برا شش دونای دیگه واه شیخان اوخی با کورا بیو کلاک نشون ده مینیستر روزی ای همه کلی بسیار کدگه اینه میام مینیستر شش کلی دیگه کردن پریزی مرا میگیرن ساقی رو Рауф, успокойся, Рауфушки. Форс. Хаге, няк моришон нок. Стресс дрома дестай. Намоне ам ёра будруя, намоне будруя, зона шанхаш деге. И ва зона оли калона. Аму чор каса бзана тамо. Ё, приз мара мегна сагра. Министер. بعد ایلو میشه اکتیو اگر زیاد باشه یا 30 نفر زیاد باشه چند در ما اوینی باشون که پر میشه بکنیم و بعد ایلو میشه مرد اوی مرد یوشه 3 نفر یعنی اینا یک کس دیگر هم نو امیار نمونن ایزانا بدرویم tak این یک موری نوک ایش نکه پابلو ایزونا برومد همین نکه پابلو را نوک نه تمام ایو بیا کیم زیادی گدارم چطور نوشی بما پاسی چی گفت شد کنم مرلین ولیک سلام خوش آمدی بارلا tak ایو استرس جونش کمه نه که نوک نیست ایسا رو چرا полная зона берна, намера да зона берна, мехабдан гарани бандшин. На мекнан. Рауф Тилобоев, чи проблема дори балда? А, мезана. Як гура 26, мекнан, спокойно мекнан. Форс бот мърт, як гура 26. ای 27 میشه اونو زیاد دیگه شون بومیم را 27 سه کل دیگه من ای میکنن نسبت کنم ای میمرا خونه بذار ای مرد دران تشخطی نوک چید Stres موندگی نه کدان 28 تا کیل یا امراش
Дикили дига онага ола шобара. Ешта боша бади бол призавой. Конан Мерлин. Актива би кама барда 18 нафар дар чап. Приз команда ки 30 кил мекна 500 рубля ина миёз 2 кил мекна нага 500 рубля мекна. چیزا اکتیو کم اگر در استریم از 30 نفر زیاد بشه با بودش لوب سر دام میگیره برای که نفر کام با پرومده که اختار پیسان سر رو نمیدونم دیری بچی چکو کدیسان و یا لوب چی به این که چکو کیسه یا امروز مرسول چکو کیسه یا استرس درجه نمونه کل کنه بچه نمونه کل کنه نمونه کل کنه ставь телеграм. Эй, скромный мурт. Я их же когда залистаю. До такил дига. Так, Леграндович намоне до такил канал. Хто набукше намоне кил канал ки призмара и сагро мегра. Хто چیکاره ای بیغاج استریمر گانگستر کور همین توجیک مردم دیگه داره تو برین چیکار میکنی چیکاره ای کور خونه زندگی را پیش بردن تمام یگان نویداری دیگه نداره هیچ نمیره نکنم جونش کارن کامشه واه یا میگیرن از تکیلا گارانتش خاطی میگیرن جونا پرک ساغرا و سر نگاه نکرده و بعد ساعتی هاش همه اگر افیر کنی بو کنان مرلین پاگو میشه افیر برای سب پایز اکیو گارانت نمیتون انشالله نمره زنده باشه من اینجا باشه بو میتونشه پاگو افیر تاگ مرگانوف Так, جوی نوکای لگراندویش نوکای یم نوکو ختم بوم برین نمونیم بزنتون گپتون ندارم نوکو 28 کدام کماندا لگراندویش ریسپکت ساغرو بافکر استرین سنایپری کدام مرا پادرشگاه کدام گپتون ندارم اگر یاد کل دیگه میکردم 500 روبلی مرا میگرفتن نکردم و همشون زونه در مردن استرس چی بحثی ورا بخواه به چرا مردن نتونستن زونه در اومده بخدا ما که میکنم خیلی بازدکی آخی این بچه این قدر مهنت کردن اومدن در آخری خیلیش داخی خانه سیوش او گب نیست که کنم مرلین زنده باشی حالا این قبیست که شاید اکتیس اونا است کم 500 تقسیم وقت دو دیگه صفت این ولی دو از اون میمرن استرس خیلی از اون مردن چون میکنی نتونستم به چرا در اومدن ای گم نیست اینو کمان اگه در اون مرده گپتون نداره ای وقت دو سرشن نه اسپیسیال نکردم با از اون مرده ات دیو نه چیز بس اسپیسیال کن توبه tak بله کی کنم مرلین هم جوده ایت برومد یا نه از یه دقیقه صبر که کنیم با سرش بتیم لو بیره اگر بچه اکو پرش کنم با میدروی می جنگه پرالش هم وقت چورته یک از یه پریزی دیگه میشه با بچه اکو استرس ایو معلوم بود اوجه یه نفر دیگه شما باید او را میزنه کی لگراند همه صدا لگراند همه صدا خیلی نشیده از اون نتونسته برومده او استرس دیو نه tak ki skromni
زونا بزه بیور زده استابدی بچه مردکو دایده استابدن هم کمینات میکنی خیلی ساغیر استرس بازی که زیده بازی که خیلی دبزد Так, сейчас такой шмуров дает к нам, гапой лишнего тона. Так, стресс, аккуратно к сагера. Ты чек дошти матра нигah доштам стресс. Во я ҷойда нок шидам ки ту даже вора надидӣ. Давиде сабдан, ромаде сабдан. Дит шаму раҳ дар нок шид, сеюм, чорум шама намедонам чӣ гап шуд ба худо. Так, биё چی تو نبکشه ای بانام خدا استرس دیوم نمیشم خیلی ممنون استرس باز کی نمیدم استرس ایداف کیای همون نوسه را کلک نه با چیه پریزورا نوسه را باید کلک نمیدم با 18 45 45 658 That nickname. Так, буду шер башози у кира. Скромный. Скромный. Ты вообще модератори джанг накамонуш аҳамият надиҳ ҳама садай скромный. Тамом брашка. Рауф Тилобоев. Так, бача, ягонта ҷанг накунед. Тамом тематон акштед. Мара доп кунед нависта. Худо бидро сағира. Матра бигир мардав доп кунум. Друзьяма да чита курагане. Ами стрима да чита кура майлама YouTube охи. Так, ки да ҳамҷоя носе дуромадаga вообще не. Так, Назаров иш носе ҳастай сасафи агргош ҳамҷуда. Так, шер бачаҳо темот набуд илтимос ҳам аз ҳад фоиза эй. Барол айдира бигирем дурен задам гирем. Бале. Носе будро ту. Сагира носе ник шаядум буромад. Пахан буд. Кинг пахан. Так, иша навистем. Шер бачаҳо, кадоми кинг паханга кулак мекунад дар боло не, поёнда фақат. Поёнда ӯ хонаи Аладдинда не, ки мега дар хонаи Аладдин ман шота уҷа намефурам мега, уҷа зуд кулак мекунад. Сурайҳоли бозӣ мекунам бародарҷон. Ки Рауф Тилобоев ӯ скромни просто харш када ки мега ё барақас када некора. Ҳамун бозӣ да диде сехтонохи ҳамаш да иде сабдам нокшидан ҳам болода. Аки ман хандидам ай сабаби ки била ҳамҷаш да кайф кардам ки бечорао камена кадан 2 кил мондага 4 нафар да аз он мурдан. Вон атури аз он мурдан охи.
تا کینگ پاخان اکادمی کلاگ میکنه شیر بچه ها 500 روبل دیگه فقط پایان ده التیموس بولو دانه در خونه علدین پایان ده سوره میخنده خونه علدین واقعا خونه علدین هم بولو پایان ده ما میگم خونه ویکتور ده خدای توبه ای نرد بینم پابجی موبایل ای وقتا کی скромный ты вообще ягончи ай модератор ягончи лично наски баба чакой да вихи омекна пушти грису десус ма бедум команда ай тб наке ты модератор ягон гапиниш шонара поёнда кулак бале каниша усагера ки доха король шума протежики бача будрои наму кинг пахан акадами кулакна приз дора будрои шер башо Очаш агон 28 кил кадем 4 қас против мо буд айзон ахчо накш беақла айзон ахчо накшано хам стрим имада тамошо ку ам вақт чо мурдан дам дальняк ма дидес табдам ду ташнок шуд омаданда будрои небаша кинг паханга фақат амура мемонум стрим снайпер кне бахапе кулакш не охи 500 рубл авжа кор мекне бо 30 кил каде 500 дига ама 1000 рубл да я 10 кор мекне те умнавшан конан сози хуби ака шигр судайс валек салом ки конан валек салом хушума дибрашка так шер бачако ама каза сразу dur умаде шума дар ҷой намедуроя скромный блядь Кона Мерлин да кодш на дромаде стай парол шорт яга Кона Мерлин дромаде не баша чхе парол шорт яг хама дромаде стай нигах нишир бала парола сет та яг маде ҷомдам ё бани врод парол шорт яга шер бачо бала тами мард бош какад мами пати оқи падара бала бахшиз ё парол шорт яг шер бачо Так, я игрока Кона... не Конан сюда бахши зиёд. Так. Я игрока Кинг Паха ном дора кадоми ура кулакна бо 500 рубл дига бардара. Так. Стресс, эй ошава бахдо стресс. Барақаз накаде аму да стрим нигах ки ту вақти че гирифтаг би уже 2 нафар поён да нок будан уже. Барам ка чи мекини барои чи ахура шаб ҷанг мекини. Ха мурдам бечаро да зоначку немохи. Парол 4 та яг ашер бачо бо 3 та яг аёзиями масалима байромушавози ай ифаллоҳ далбаюба чия 4 та як оқи падар бале 4 та як о май гад гуфтиам бурсои калазардо тамом конам мерлин шебашо бахши зиёд паролш 4 та як дама 3 та як да мондам шумо медонед ки ҳамин любой вахшид парола 4 та як бигире шебашо бала бо ҳамин паати бро no way сезам слот охирон одам но чун чи 22 илтимос аз ҳаб дор бародарҷон سیاوش نوپای یا داخل سال که ساغر گجواد ای سودایس
اوکی و تکم شکنه همه تیا بوتن وای قصه غره دا بیرونه تا اگر تای 50 دا برای بس ستارتش کنیم تمام ستارت 51 نفر نه پیشیم استرس یه نفر باید کلاک نبرده جونو کینگ پخانوز ما امورا میونش موده امورا کدومیت کلاک میکنه با پریزورا سپروس اتکلانیون نمیدونم مای کدومش بود میو مکا کرومینال سی ام کی ویروس یوتیوب уже сашт бачиш кани аму кинг паханович ина ира кадоми кулак мекина шер бачако хушур тамошо кунем мумия зар дора кадоми дира кулак каде 500 рубл дига میرم میفورم با قپن کلاک کنم لا چی بود کردی کما کی پابگ مویا تا اخیرون دام تو بدی دا چیزی 13 بدیم با فکرم یا برو ها بگو ها بگو سودم آخی عطیب تیامو بدی یا نه یا نفر ما او دارید کدب نمیدونم برای که ده یک کمان دیگه درو مدنگ کلاک میکنه خیلی دوجه نیدم باید کلاکش کنم نکه پابلو فرومد ما باید بولو را مونم در بولو جنگی زور افزوده بولو داره 10 فیگه Dur вообще камнаши. Кер рядом кили високодагий. ها یول بوزی چی نشده уже 10 تا کیل همین دفعه میاد 30 تا کیل میکنن گارانتی اش خاطی میکنن هم 30 تا کیل میاد نه شاور 13 تا کیل حال بازی تمام نشده 47 نفر دیگه
گپتون ندارم اینا یه سرشون ویران شید و فکرم همین سغیره رنگ چی تیر توف سوده اگر از این بومبر توشنی پرتیه شما همین دوده سی همین چی تیره همین نیم ادام گرانت همیتون چی تیره یو 20 سرده بولو زدیان پریزیدنت والکسالون پدری پاب نمیدونم می بلد کیه ناموش چه هم سرده را همون ایستاق پیستاق همیه چی کدوم میشه همون بومبا رو دیدم دیش خیلی فری دبدم یه کلاک میزن یورا آیا آراش دوگ دگر تاکس اصافی لگراند اسکرونیور امران کلاک کدن یا تاگی دینسی نیکلی بیسو هم یو دوران 18 تا کیل ولی بازی ناس 18 این استرس نیست استرس نو اخیرونگی ارش ندورا این ای کسی هسته بلد همین اپاس نیه چه تا پدازی تینی بود برای میدم بخدو بومبر همون ناوی یا مامه دفری دیده نموجا اودام وابشه نمیدونیست نیده بود اگه جای بومبر فرید همون اودام کفی 20 تا کیل 10 کیل دیگه یه سپاکوی نمید روز میدم بله سرده رو رنگ چی توف سوده پروسته ما دارم شده پدازی تلنی همین دیده که همیو میدونه که هم جودامه والله قسم شما همه دو دست استریم که هم میدونه که هم جودامه اگر نمی اودام وابشه نجمیده بود این همی چی تیره من شما را گارانتی هم میتونم این همی اودام چی تیره این گارانتی هم میتونم همی چی تیره این همی چی تیره میدونه اودام دک جوه تنه تکین امرش برداشته ده برو بلا تکین های خفاش میزنه نازی ای بلا تکین اون میزنه خفاش ای بخدا همی آدم گهره این پدازیتی نیه من همی آدم بفکرم پریز نمیتم چی نمیاد دو بار دیگه لوبی اومد درام دادم خیلی استوقای کیای خودش توقع 24 تا کیل کرده اون و بویز کرده بودن بیا بین نمیان اخی بیا امیر بزنی اگرگور صغیره قطعا سستفت
اون او دیگرش داو دوری خونه چای این های برداشتنی گریت سوده واه بلای همون دیگه میره بزنم کپاشون میسوزه اون نمیزنه این پول میره فرار میکنازی اینترس نه همش میمونه باشن همون را دیده همون نفرش که خید کرد دموجه هم بیچاره نجمیده بود وابشه دموجه حالا همون آدمی که بازی نکرد کت نجمیده بود همون ده چند بیسو می نویسه همون صغیره همون ایال میدره میگه حالی همون نجمیده بود همون را همیو چه فهمده که دموجه آدم های من گرانت همیتی میرم این های چیتر نیست اینی خودش نرمالی گروه که اسپا کنم این همی وودوش چیتره این همیش چیتره این همی ها بیته وود تا اگه فیلا چنده می نوشه ای 3 و 20 ای 3 ساعت و 20 حال مایره همه را میگم بچه ها میبینه ای چیتره چی تا من اونجا خید کردم میارم همیو یاد 3 روز پیش من میگم یا ایگرو درو آوردن اونیون استاک بود نامش این همی بافکر مامو یاروش اسیو مینا نامش حلش کرده گه پروستا اونیون استاک خودش تا 24 تا کیل کشمو بوارتا میاد که در لوبی توجیکو در اینجا در 3 تا بود باشه 4 تا دیگه ایگرو کی زورا باخدو 24 تا کیل 23 تا کیل همجا کده بود یا بردگا درو آوردن درو ماتامودا 19 تا کیل که خودش توقع یا ایگرو ما برادم پریزور دادم 500 همین صغیره همه یک نیم از او گرفته بودم بین 2 روزه نم استرس نام 4 بودم انا برام خیلی وحشه پدازه تلنشیدی خیلی نشید اما بیچاره دادرین همجا خوب بود اومدن رو سمو را دیدن زدن چیزی دورم رو شد چه نکن این پریز مریز یودا نمیشود این همین صغیره چی دیره این میدونه آدم دک جاروش شد صغیره همین ناو که تر زد اکوی نمی آدم اومد همین چی تر بود مردک بر تو وابشه نجمدی جای تر یک جا خید کدن نمی مردک بر بنویسم چادر یعنی همین همین روزان دروغ نگوترم یو مرا میگن که بازی همه چیزی بگذار نه که والله قسم خودشو مرا فری میکنه کما تر نمیگم چی را نمیگم تو بگو صغیره فورس بوت نومش ناتوری بوت ده نقطم خیلی برو بغلی ای صغیره تو ما دا بنویس از ناو تر اومدن زدن کو این ای افیر دا بود رول تمام شد خفو که تو وابشه نجمیدم جو تر اینجا خیلی کردنیو هم قجا موندگی رو یختشون بازی را نمیتونن این همین چی تره نه همون اون صغیره را یفتن زدن که شو پاب نه این چی تر نیسته همین نگلا میدونه ولی از جای دیگه دا بومبا فرید اولی ایوین دا کل به من کارتر من وقتی استریم هم اکشو میبرم من میره ویدیو رو میبینم بازور والا قسم چی بلای دوره آدم نگلا میدونه دا جای من زایب سترا چو کنم باخی او را بیچ خیلی میزنه او زایب سترا مشکو کنم نه زایب ما دا کار نیسته که استریس مرا فریم نک خیلی زایب
اون روزم در اومد یادش 24 تا کیل کرد 23 تا خودش تو 23 24 کیل کرد اما اساسا مرا فریب کرده چتر برو ورده بخدو میگه دایم رمضان درون اگه خطونه بینید چه بچید میدونیم بوز میکنم شو پابگ تیرا میشنوسی شو پابگ بچه مردک بوزی هم میتونه میگه تا میرا میشنوسی آخه ستیز ما زب سچکو کنم اونو ایمارا ایگروکو زب پارتان برو وردن همه تین ساعت باید بود آخیر چیتر برو وردن بود یم هم خیلی اگنه بالا خسن هم چی لای دورا اولی همی بوزی داده ایوین یا بومبر یا اودام فرید بو اودامی کی ای وابشه او را ندیده بود بومبر فرید هم اودام کفی دیگ دیموش اینه موبایلی بوزی دا اومد یا نفر دادری یا خونه چه گب دستون نیسته بخدو خسن نکی به اکا اوجه دا ایده هری تیریزه میبینی مرا با میکشه چی تر نیست اوغه کی ساغیره ترا ایده هری تیریزه ناید دابدن ترا هم پیش اومدن ترا کفته سابدن اوجه ترا دیده سابدن دک جوی نه کیل کدن مالی ایمی اودام میدونه نگل اودام دک جوی با نمیدونم بخدم ساغیره همیو گرن یک همی سستف و اداموی پدازری تیلی میورن همی سترس شد او روز یا ترا ورده بدن یک 19 تا کیل که یک گشت 24 تا کرد اونیون ایستوک نگدم و بگدم دیگه 11 نمیدونم با چیلیکوی پوش هم بافکرم بوزی کردیسته من نمیدونم حیرام شدم من اما اگم کرد کی ساغره امو اگم پیک بود رو تصفیه نکو اگم پیک نیسته نه اگم پیک نیسته اگم پیک گارانتی هم تو اگم پیک نیست اگم پیک اکاونت خودش ختم میداره اون دیدی اون اسم میگه کدام روسایی دعوای من رسو ممکن نیسته تمام من همین بونر کوسه دادم یافتم بونر تمام استرس تو مرا فریب نکو ایرونی های اوه یا 3-4 روز پیش مرا یکنیم 2000 من بس هایتا تو مرا فریب نکو من ایرونی و امریکاست این ای خیلی بوزی کنه معلوم های در روزیم باکی را میدون بوزیش سوزه بد نیست نه ایرونی چی تیره درو ورده بلا کیا انا برا ما فکرم خش گازن همیشه خونی همون ساغره را خش گازن کنی همو اینه میای همین را میشه دروزه روش کنیم ساغره را خش گازن سریوز نی راست گابر ای بی خونه 13 بود بلا برو مدگه بفکر نمیاد خب بلام چی اینا بیا گون چی نداره ایکرو کی نوای همین چیتر باشه بچه‌کو برو اینش چند دایره چه بفهمه ای بچه همین را بینه چیتر آیا این را بینه همینجا چی میگه همین او رو اینش چند دایره چیتر همین بچه‌کو
статистика ягон бозӣ надора мега ин иҷод аку мега ягон бозӣ надора иёзи банд бигирад чиз шағама ира ба худо я бо бини амира чи ами ёзи чи ами я баша я бор амира аҳмият тек мефаҳмид аги пишти нагире мардак бар ин охи уровниш чанда бини охи уровниш оли 1000 нест скип эняк ҳаму union истоқай ҳамуа ин ами ҳамуа ози амира ма чӣ хел бифаҳмум бо сар мети акалоби ози я дақат чиш куҷош бидробам амира шумо бигӣ мара и валлоҳ қасам мегӯ хел номардӣ мешавад просто мара ба худо се бошид амиё фрем мекунанд игрокҳои медро ранки ни реально бозӣ мекунанд агар не ягон игрок нему игро мез амиё қазурам медроянд ҳаму 10 та 15 та ели кил мекунанд записа ма чикор кунам эс тағира айдиша копировать коли бе айдиша чӣ копия кунушай бачо ина ина копировать ҳамхе копировать чӣ дозӣ так ира би ҳама чиш пуста недоступи ния комилов абдулло результат нишонте результати чира бачаҳо ина ҳама чиш ира намебинед кинг не га дасти кил нест не мори чӣ тер нест морира ман худам медонам 100%. ине мира охир ина результат карьера и ягон чиша нишон намета боз бе ҳаму чизи ҳамура ма копия кардам ҳбтб хай стресс куя бор ҳамура будро хашгав занем будро шабор таги сезон шуд да ягон чиш набро ашер бачако ҳоли бе эвало ҳамхалини чиснигӣ бозӣ чипа мекунанд чат да як танимта одаме биё я лоби дигатон сарбтон будро бизанед бачако ба худам хеле намини честни бозӣ мекунам будам аз сари ма вайрон мешавад ҳам бозӣ карда игрокҳои соз хитона будорем бозӣ кунед охи конфигус чи аст света била сари мара вайрон мекунам намини честни нашин охи бозӣ кунед ма била шумора ӯ қадар чӣ мекунам лоби сар метунам честни мекунам ҳамаша била накуненам хеле охи уно урӯ зад ромадагишам ҳаму 20 чанд та кил кард я одам нара навист ҳами шиносои хучон ҳами шиносои хучон навист гуфт акаи чӣ терай гуфт бо михали машинки мекунам вақта так 19 79 шебашако будроем бо хая я дастига бо пурш кунем 893 махмами даст бозӣ мекунам ин намефаҳма конфига охи ман намефаҳмам кинг охи си такил меги кинг та тен чӣ нака биё сай ма бар нак кинг ба худо о мегирам ямуратарам блок роид мекунам кинг намефаҳми я чира охи ё ки тарам ҳами ягон шогирди ҳами стресси ба фикрам си такил накунед мега ма пулмула задагим фаҳмиди ма там турнирошон ҳам сар метавонам харб мисол пул дар болош мемонам ма ягон чи ноид намекунам проблема ма дар неста просто честни шаванд ҳам хеле мардак барим бозӣ кунам мардак шавад саид саибов
امی کدام آدمی کدام کماده که کارش کرده ما سموش نداده ما یگان آدمی را شما بیاره که ما اون را فریب کردگیم یا کی یوسیش نپارتگیم یا کی سومش نپارتگیم پروسه این آدما همش هم خیلی چیزا را شریک هم میکنن تو نمیفهمی سعید تو خود نمیفهمی چی را اخی امرای ما بری بلد همون دو چلیکا بوز میکنی اخی نو کینگ هم اخی او رو بینیش یکم نبود واه این میگه او کینگ کی را بید ساغره با تو پشتی همیارم میگیری تران روز فیده تران هم پشتی شترست هم میگیری عمربک علی ریزویف بله بازی دورت نبودم برده ویدیوش در همین تو بحث عبده رو تماشاش که بازر همون قطعی پیسه بود که پرستانی کی سعید بوف اونو کینگ شما نمیفهمینی خیلی چیزو را یا چیز نیکار نمیکنه فهمیده یا بخدا برای 500 روبل میگیرن گوش ماینه تا میخرن آخه سعید با ما بازی نمیتونم آخه تو چی به مرا میگی بیا بریم یک به یک اما تو نیک کیه امو کینگی چی نام چی بود امو ترا جوکر بودی چی بودی نیک تا مرا بگو هستم براشکو بیا خطی و برو من بازی نمیتونم من یا آدم نمیتونم سگیر دیگه هم یکم بیا فریب کنی ای اینترنت نیست او پروفیل او را ما درآمد نشون نمیتم مرا یگان چی زپس داره بود چی پارتویا چی را استرس ای بختم خیلی اونم هریز Watch out! آخی استرس این هم امنتوی را میمونه کی میگیره وقتی میبینه من در دهنی هم پل چیز من موندگیم کاروچی میگیرم میتونم دی نخو کنم خیلی آدم را دیگه نداره استرس مختم نداره استرس برای دفشه برای نداره وابشه هم استریم های ما دیگه وابشه نه لوبی بدرون استریم بگی دف کنم را من استریم هم اکشو میبرم میرم بخته هم خیلی چیز نی بوزی میدراین هم سری مرا بیرم میکنه کنی همون میگیرم همشه سه بوکوای رسید همه پرتون میروم کدامی که پشتی همیار هم میگیرین شمور هم سه بوکوای میگیریم موزی میز شکم می پرتون میرین مردک بری من می پرتون استرس برام خیلی یگان با مطرح پدوری کردم ساغره هم چیزی که در تورنیرو چند بار 1000 روبلی بردی همش گرفتم پرتوفتم من خیلی من زنک نیستم من گپ میگم با گپ میستم همین یعنی می گروه پایتوش که هم استرس دما باید دادی سوما پرتوفتی در کارتای خودم نه پرتوفتی یعنی می گروه پایتوجیکایی که تلگرام ده هستن پابجی بوزو یعنی میشه همه خرزورن نه که یگان سوما پرتاگی نیستم من یگان تیام سوم پون گرفتاگی نیستم نه من همین ابو گفتم شو که بگم شو نیست از نش من میگم یو مردک نیستم میبرم میرم پروستا خالی نه همین این چیز نشو خیلی من دویریات میکنم میدرم بوز میکنم خیلی نشو گپ سری سوم نیست پروستا شوخی میکنم قشو بگی دین نخوی که استرس همجا که استرام دالت میکنم بخشی زیاد دائم رمضان گپایش ندادم من رو بخشم بچه ها کی امید یوسف من نمیدونم 30 کیله 100 کیله 50 کیله کی اگرگوش نه هم از 100 اگرگوش کامنتر تا داد منم بخشش اگرگوش پروستا نیچستی میشه و خدا همین نگدم یه روز بازی کرده است بود همون هم گاره نیکیل بیسو کرده بود خودش تو خو یا اگروگ 25 تا 24 تا که نیریان ای بچه اینجا بوتو نیستن اینجا این عربو نیستن و خی توجیکویان اگر 4 تا هم بازی نتونه 4 تا دیگه زور باز مینه خی هم این بود نیست استرس вообще خویان که برای زوره که وقتا سر مرا برام میکنید من سوما پاگور ریزوان میگیره در کارتر میگذارن تمام سیستم هم میگه من بودم همون چیت ندارم ای ها
سرایه نوسته 80 کیل پریز 40,000 تومان 80 تا کیل خودش نیست. اینا که شیدنش ممکنه اگر مسئولیت کنه نگاه کن 50 تا اگروگ بفرویان دوباره زنده داش سه باری زنده میشوه یا 50 تا 80 تا کیل مسئولیت قطعی شوه بخدو ریال نیامی موری چی تر نیست موری را ما میدونم تو پروسه اینکدا آدمای هم خیلی میدروری استرس کو اونیون استوک دروواردی این نیره دروواردی بو روز دیگه کدوم دیگه را درووارده هم سه ایگروکای که میدرویان به حدی بعد کیل میکنن سعید ما با تو میگم سعید تو یارو نمیشناسی آخی ایو همه تورنیر بزرگن ایو هر چی تو میخرم میگیرم میچسبونم بختون نمیفهمی خید نمیکنی بعد در پیش من میبرم یا که در پیش تو میگم ایمو برا جون چیست نمیسوسو روشون از فید میکنن اگه در همین رمضان هم والله قسم دروغ میگم تو گرفته گیره کیسونش هم میگیره کرال توپی چی را داشته اون آدم هم بازی نکده همو چین اخی هم خیلی نیچیست نگی میکنم والله قسم ببین بچه ها ما 80 کیل کنم 20 سومی هم آدمه پر سرایه من نمیدونم بخدو من پرتم شد پوفیک مرا پوفیک ای اگرگوش همی یه بور 15 تا هم خزر من پرواش نداشتم برای من میدونم که اگرگوش او خب بوزنگری زورانه سریره چیت پیت یک جا میدن که برادر عجب برو جون تگرده میتیمون این مخمه میرم بوزی قطعی دو خمیرم بوزی کی کارول تجکی همو ایگروک کی بیشو کیل میکنه کو هموش دمته میره و هم 500 روبل تمام سیستم ای بچه آهاف ایسوسو او اگه جو بوزینگر او یگان تیو بوزینگر نیستن امید یوسف و بازی روانت میکنم تلگرام کانال دا کرد باشه بردار من تلگرام دیدم استرس او یا چیزی روی کدگی کی او مامد رو چی تا چی بودش رفته زده میگیری هم خواهد کوری بخیر من تمام تی برکشته بچه کو داشت بازی کنه مخمه بوز میکنم جمعش حتی دو خالی جون چو کنه فکر کنم هیچ خبا کردیم کی پرید؟ من عدمی همی علی جان رفته و همی تو برگردن ترا هم چی با پشتی هم شده سمیو را میگیری دو خواه؟ هم ترا هم چی تری بافکرم؟ ترا هم بافکرم چی تری؟ جامعه بخدا همی از سه باشید و دموی نیریت نمیدرون رنم آی نه چی تردی داری برداشتمش آمد سیم پشتی وای دایم
واه بلا سه دو نفر همجا نو کار Marked a location. ای باردو رگنه علی جون بلی دو نفر همجا باردو شده بوم یا بومبارم ندارم که بچینمشونه بخت Ne kila da bitti. Thank you. Ona bardak şey. Yomaram bardak. Sayım Ali John bardak na. Ya nami bardak ray. بیا باردو بگه ساک Apteczka dori? Apteczka. Ja go apteczka te. Aj push hold this time. ای رود سیو کمک Бля, тебе кнопка не се вало. Спасибо. نه پیش ما داری Marked a هشت location. Help. Бля. سمستالین Etka kulak da var arkadaşın ha. What kulaktan? نه ما کلا کرده گیرم میگیرم مشنونم یا کس نفرم در پیش ما Нет. Cebevden mı metak? خیلی در پیش ما دارم ایشه یه جودان فرمده Marked a location. پیش اپرات Tabii. وقتی که آراوش همه برداره سر از بوسپیت کنید Metka. نمیدونم ادام نیسته من دروب روز پرونده ایستم Хорошо. کارش پلیبوم هم جود ادامه Marked a location. Oija bot na metre su. آه ادامه Marked a location. Oynayın. Hadi. Yaptım sevdamı basarız. دو نفرم آوازی پا بیسو برو اومد استر به من یکم بوم بچه بگیرم ولی یکم بوم برم نیست کنم دوده لایک برو Vah, ira bir patrabaik ștage ia hepe bro. Mira. Okay. Patrabura bado. John dapat. Acau subramora bardo. Oia. O Diosa bardo sese. Ay خرو. I'm recalling a teammate. شاشلیکش میکنم Awesome. من با مشنی خرسان Thanks. هرش Ne بودم tamam o ne undi mangish namordu da bichri. Boa sai patrabaik. مرد دو نفر اومدن و ما یادتا آنه امجا ده Yatar. Ve sarosema shaka. هم روسکی ده اونجا ده Marked a location. ولی Bella تکلیسا şey. Sakshi ya tamam ha. این اینجا بطور گشنی چینی می اونجا Yani رفتم پیش مدام ay کن کلای والله یگان تیر تو همون زدی شا Awesome. آه همون زدی بیا بریم اگه
یه پیش مدادم Attack the mark. پنجاه با فیلم یکون تاش نبود کی سلام علیکم مادی و علیک سلام سخت شدی میگم مادی و سلمان داره چی میگه واه چی تری یا складай дайте склади стресс دست چپ Help! Marked a location. Watch out! Marked a location. بله یکیش یو گرفته نمیشه شکل کدیم او کدام چی تره ای باشه هشتم جا شدگی توب ها سه تکیل کردم میگه سخت شدی این هم چی تره من دیگه قلطه گاه نمیزم استرس تمام من دیگه لوبیو دا میگم تر همی یکم اودم لیشین درو اردی هم ورا میگرم میبرورم ولی تا هستی همجا قصه استفاد نگه پابلو نگه سریوس نه یو چیته نیستن یو پرستو اودم استریم هم یکشو میبرم میرم بخدا سر پرمش خیلی چی من نمیبرم استرس قبول نمیکنم نمیفورم گازم خطید بیسو گام میزنی سرم ویر نباید اونگه خوشو میگم خفه میشه فاست کپ تو به علی جان так бачаҳако кӣ бозӣ мекунад вов кадомит хоҳиши бозӣ дорӣ никл чия дар дуҷои маҳси ё неси бинависе сразу чата ясе 4 та бигирам бирем миха бозӣ кунем вов 4x4 3x3 m24 ҳам халиқа бозӣ кунем ба масрим бикшумак ҳам просто барои шумо бозӣ кунем ки кадомит завқи бозӣ дошта бошед ҳатман бинависе сразу комментарияда беха механда сара дам охи беха чипа механдӣ چی غم داری تو بیخا ماکا سی کپیتان سر پرینس رفتن سپر так بنویسین در دروجه ما هستین یا نشیر بچه اکو بنویسین التماس لابی پابی دیگه میگم سر نتون باشه پاگو با لابی نصیب کنه باشه یا که پاگوی دیگه نمیدون مولی ایروز استریم بر وقت هم کشیم ایروز دمش بگیره ویروز دمش بگیره Так. Свит сепера дором никм инфинитияй. мара бифаҳмонем маш хай мира ҳашкаса кунам ҳашкаса ё ки бемая таме дором ба бигири ҳашкасаш куне фюри инфинити боша никм инфинити яка инфинити ам фюри инфинити худати ҳастем ют алиҷон сурайо так алиҷон ҳастай кани алиҷон ют алиҷон ки алиҷон бига мира ҳашкасаш ки бурашка маҳматро админамето ҳашкаса ка ҳаме одамое ки кадоме ҳамҷа бошанд чада дар кориёша бигирем бозӣ кунем кима дига кинг пахан ки буд да ин осе принс ҳам ҳамуҷа ҳолбе принс бале принс ҳамҷа ба нот 720 ки бошад бале фури инфинити буда свит сепер агр гош ҳамин нот 720 ки буд хана намедонам кияй оли мегирем ша куда партам инҷа так ҳама хубуш ку картаи 16 тагар меонем ҳама каса меҷангем чӣ хеле шер бачаҳо о хунаи тамом ҳозир ҳамата чӣ мекунам касет парол марола надонед через ютуб дурем бинесер бачаҳо стрим намонам ҳамед роям бале так картаи чира меону шер бачаҳо ани карта зури бада
اینا به پارولش بکنم سررازو میدونه شیر باشه ای لاک همش فایت میکردمش تاجه بو بچه اکو چت همه کسب دورش مورا همینا پول پر میکنیم می جنگیم اینجا چند روز میشه اونجا بافکن 10 راوند 8 راوند بافکن ایالا کسی بدرو واردم اینا باختم بینی پارولا 20 60 442 همه کسا بدروین به پارولا 20 60 442 بله 20 60 442 به پارولا همه کسا بدروین شه باشه سر رزو من یا ایسوس رو بینم 32 نفر میتونه بدروی tak lobby دیگه سر نمیتی خیر زشته بسه کی لوبی رو به معنی کدن استاسه دیگه هم چیت پیت خطی میدونن زده ایستی ان لبوی نمود فوریده شونه نیتوی بچود وای یوتیوب کینگ کام کینگ تیجکی کینگ تیجکی ما دا بوی میتا آخی من سختی بد بوز میکنه خشونا میتا باید با بوی میتا میگن ای بلا سختی بده باید بوز نمیکنه قطعا شیر بچه ها سامورای دله این ایش کینگ پخان بایش بچه خولش بچه کوکوش بچه امکش یه بچه یک قیمت دادم شدین کن کارول ای بچه همین کارتا دیا بور بینیم چند کیل کدام شوا چند کیل کدام شوا یا با ما انالیزش کنیم بعدی با میگم چند کیل کدگی آخه این 30 کیل کدای با موری چه 30 کیل داگ جو کدای موری کیم کمپیرسیت یا 30 کیل داگ جو کدای کی موری همی اوزی همی کات کد 30 کیل کده باشه تمام با شکی جون شاو 500 روبل بخده так بسیار ولی این نگزیریوس توقع یا دیگهش پیش یوتیوب خراب داره کارو سغرق چند توقع یا هم که زدنی میکنه که شیر بچه ها در اومدیم به پرو به چی های یعنی میگروکو و سلای نکنه کارتره سلام علیکم کی عمل علیک سلام حقیقتی مجاهد بسیار خطی یوتیوب کینگ کان و راولی قدشان صحبت براندن که مجاهده کی میکنم بوزی نمیکنم نیم زیادش چیتره نمیدونم وقت دو حقیقتی عربو 30 کیل کنم مایل ما بگم اونجا دا اوکی ابا ایجا دا نمی ایجا خیلی اخیجا توج که خونم همه ای بود نیست اخی مرد کنم بوزینگرم شه بچه ها التماس کارتا را استنوید کنه کارتا را چت چی گفت اگه کما ای با پریزای نه به پریزایش نه پروستا تاک بوزیه شیر بچه ها میدرویم خمون بخمو میز جنگیم که دو میرکی میفورا نکی بلاد کارتا را یعنی مش استنوید نکده سی او دام شید استا کارتا را استنوید کنه شیر بچه ها کن تا صبر کنه دیگه رو هم کارتا را استنوید کنه دیگه شیر بچه ها را هم مکسر جنگیم اوه چو نفر شید کیک دو خراودهی که مرانده بوزی میگه еще продолжается так ровно туда хисоб мекнем то 10 секунда удалит мерим старт президент قد کی بوز کنه ها президент کیا یوتیوبر ای بلا خفا میشن ولی با یوتیوب چی میشه دا برم اون دا بچو این را نمیشه اپدیت کرده خطاک به خفگی 3 نفر مینوس استارت نفرها که کیک تو کردن خفا نشن شه باشو کارتا رو سلکت کنید ای دفعه دیگه با شما رو میگیریم یکیشون که президент کاتیما بازی کنه که президент با یوتیوبر چیه ولی
چیزا ما پناک زده ای وا لایک برو ای یک از پس این شفیور شما بریم سرازیونه Sразу aki bre moshina meshne mere. مدریم بودا Hayk. سپید نمیکنی ولی هم خزدن مومک نکی اینه بلا او خیلی نمیشه او را هم سراز میبروی میره یا تا نیم ساعت میفروی یا تا 10 ساعت میفروی ایش همه زنه او را هم زدن این همه زنه Dosh دیگه تا بشینه باید تو روش برسه قطعی کینگ کونگ 5000 روبلی با M24 کینگ کونگ عیبا نمیدونی من یکی بازی رو نمیتونم من رای بازی میپرتم بخدا عیبا من یه آدمی که ریوا 25 نفر دیگه زنده اولیه بچه بلا که نولیک تیجی که دامه دروزی ها رو ایدام چکو درم کو بینیم چی که بشتا کی رو بزنیم Aka اگه دفت دیگه فریم سازو بشینیم و سپید نکرد میریم او را او خنک نمیشه بخدا میزنم نه اولی ببین خطا کردم نه نمیریم کنار چیز درد میکنیم برای که میدونی چی با داده طرف آدم های بخدا میچینم و سپید نمیکنیم با ماشین بریم داجه یا نمیریم میستیم کنار چی کریش هم میبروی خمونم جنگ میکنیم با زونه کم شد کود همه با ماشین در اومدن شد همون ممیده رفتن در کروی تمام کریش ها بروی احتیاط کنی نکی ایده طرف آدم میزن اوزی حال بیا من میام همونجا بیست اینجا بیا کی میدونه چکو میکنه موزی دیماو خم میپرتوی میپره و پرده میریم کی زونا میوه سرازو التماس دیماو خودتون هم دانی پرتوی Хорошо. Thank you. Koma tajib. Bishi. Hemen vurdum. Ki YouTube King Kong meşnevi YouTube King Kong. Ya karta Vovay Victorako dalash plamiyo dora. Hamu da forata biyo merem yak bagnom kartada. چانسمی بگوی هم کارتا دا میریم این ابو کارتا را ابو نشون میتونم بین خیلی کارتا هم کارتا دا ما کم تا سود بوز میکنم دیگه کارتا دا ما نمیتونم ام بیشو هم اجود ما را میبری 100%. اونم وو دا یا کارتا اگر فورتا بیام دا بریم یک با یک مردک بریم بلای دست چکو کنیم بچه بگو ماشین هم بسیارم خبره سازه نه میزنم بخدا میزنم این آخیر ده آخیری زونه یکو نگاه که دیما او خوره هم دلی میپرتیم که نبینمون و ماشین با میدرویم
Male, میشه. بیشی ماشین ده او خونه میریم او خونه جاورش رو برداشت شده برداشت 20 секунд дорем мо сразу зона дар омадан дар кура то сразу Возможно, на проекте мере сразу 2 секунды я отвечаю. биши بله بمبا نغمه دارم کارشو نمیدی بیاین تا 9 متر сразу پشت میریم. بیا خینه حال بیا همین چپا رو سیات شقم خیلی دانیک دوری خونو بریم بگیم میزنم اونا این نولک تیجی که برون ده ساغرو خیمی بروین چیپا بلا غم تمورا اونجا 3 نفره حال به اونجا 3 نفره پایان دا بیا تیار شا ماشین دا تیار شا حال دیما و خورا ما پرتاسو دا میریم بدا رفتی میریم نمیشه هیله رم نشد موری چشم مورش داد نکده Я может сразу лайки ему качей сразу. جون سلام علیکم جونیا چی پرسم همی ای می دست ای یوسی را با کدام کارتم خرید میشه و کی او یا جون من نمیدم نشد کارتای میر باشه بخرم ها هم کارتای میروی باشه خریده بشه کارتای میروی چی هم خیلی خدمت شده موری نه اومد چی تیر موری دیدسی که کسی زیب شید کارتا Jak nie może teraz raz bryn das teraz mu dodano i białe teraz zapomniałem wyra das teraz plegno. Rozpry мигуй. Не, сразу он был брин. Das teraz plegno, na zajmikina, миго. Бычи амура бычи. Ва! Хватит.
را با ماشین داخل دو تکیل کردیم صدا موری نمیشوه میبروی ایدو طرف میچینه تا سرازو راسیست که اوید جون میگه نمیشده کی یوتیوب کینگ کونگ نیم از سیستم برادر شده کرای مرا میدوری فری میکنی میبری پلوما میبری من نمیتون بزرم من سوز باز کنم من اینه بوزی مرد خود دیده چقدر بزرم ابدا استرخ والیک سلام هم مکزه سوزم موری نمیشوه میبروی ایدو طرف میچینن اما ماشینه نمیبینی دره میکفونن اونا شو برای درمانده نمیشوه تو زرجه بیو نمیره نمیشه بخدا میرم ولی هم زدن مومی کنن که او را هم سراز فروی برای شاید من مرفت سلام خواهد تو زرجه میکنی همون پیش هم بو بریم باید دست چپ آمده نه باید زدم باید مرد خونی خونی مرد؟ ولی امره دوره با یا نه؟ یک هست بود نه یک هست بود این پره بود رویم نبینم زور میشه نه دست چپ این خفا میزن سر از درمودن برکنه این بود پر؟ واه بله یفتی همه ای بود هم میزنن سر از توش دیگه سازو بریم اگه نه که بیا میریم پاپرو بزنیم میریم سر از Быши сразу накей. Мезанам на все равно. Ухена броки мезанам-то. Хиреби. با ماری میگه برا سراز خون موبایل خونم داره نه میبینیم چه خالی میده میدرو نه زدانت بیک نباقیده باید اقا اون شکام سیر کدام بگیرم روز کدام بچه استراخ تو نادر اومدی لوبی دیگه نمیشه برد نه
هاوش راز بخیرش برین نمیشه و موری اول بیده اولی نه ندی تو همجر نرسیدیم راست بگم نرسیدیم داریم یادونه شو سپید کردی آخه از لوب سر نمیتیم نمیشه او را بیهاش 13 نفر دایفیر های 13 نفر لوب را پر کده نمیشه میشه خیلی کارتوچشم شکای کار کمتری بودیم بوکس لوبش خیلی بو بوکس آخه دکه کارتا هست نه چیه چشم شکای جدا اینو بجو میشوان تو میکنی چون فیا راوندی گانده بو بچه بو بوکس هسته اوه دوش هست که از بسن ما ماشین بود زجمت کنیم کوچ میشه نه موری اگه داغ جو باشه و امیر بینا با بگا برین امو موبایل مورشش مرد Thank you. کراچی میدونش کم میکنی همون طرف پیش دیماو خم میکنی میریم بشی ماشین دا بشی کی زونا میزنه عکس یک چای فرقنات اینا چون نفر دای بولو باید جوشون زوره با چورکستان سراز میشتم میرم 100% نمیشه و اخمون نمیشه و دو نفر خیلی جو نه میگه بس دو کسی چورکستان بده ممکن نشید تو بازی کرده بیاز ای دفعه میاره زجیم کنیم همدا بیاد ای آخرون کارتا بود برو من بازی تمامه آخرون بود کی یوتیوب کینگ کونگ اینم کارتا دا میره خدیم اینم دا میبریم 10,000 روبل دا کارتا میپرتون باید دادی 10,000 روبل میتی اینم کارتا دا قتیل باید میرم کی میرم خدیم هم کارتا دا tak یک کارتا چی بکن همون کارتا دا چند بچه هم میشی Black attack too. 16 با 16 میشدم کارتا دا موشا بله بی پارول همی دوخه پابگ موبایل دوخه باید دادی دانات میکنی ساقیره
8 به 8 موند. این ایجا دب دروی نمک هستا به پرولای یا مکن کرتک سوزه Карон наблюдение чего к нему? ما فردا رو بیام من ای والا قسم ما بجای نبلدین دبش خم ستارت اجی خدام بخدا کارول سرد بایرو ای بخدا قسم اینو بروی کردم من استرس ترا معلوم اخدم ندارم اومدنش دیدم بخدا ما تو نبلدین میرم و جداد میکنم پر شوا بخدا به زیب شیدم دیگه کارت میکنی موشین دبولای سرش پرید ای 5 راوند در تست تموم میشه کی بچه اکو چت کینگ کونگ قدی پرزیدنت شما آیدی پایدی می نویسه نمیبرویا ای خالی بنویسه آیدی را او حرفکی اکو یک تیپا یک ده او دو شش هش هم خیلی حرفکی بنویسه میتونیم دیدم نکه یک حرفا حرفکی بنویسه خیلی میفهمیم دامن نشون میتا فقط وقتی مخدوم بنویسم میسو دامن نشون میتا بله رقمکی از شما بنویسه رقمکی نشون میتا Подождите. آی؟ چی تیره چی امیرم؟ نه سارم توسی سبب سرم راش نره اینجا در کس کم اکر زجی مکیم با میریم خدای خیلی دیم کتی باش کنم رفت بایدیم استرس دیگه گاون نزن ندارو دیگه همون آدمای نوخلی اونو چی هسته 51 کینگ کونگ لانی من خید کردم هم از صدا نایستم بگی 51 درش هم نایستم بگی ما گفتم میگرم او کی پریزیدنت می نایستش 51 کی 8 نفر دیگه اولیجا فروزی داگ جا دوب کنن ترا موزی بجای رفته بچه بیو بریم دوبی با M24 سعید بوب سعید بوب قطعی ابرشکه سرد میتم میره با پل قطعیش داگ 51 92 پریزیدنت نویستم بگی یکی که جمعه اون کس میرم با این که روخی بیته توب گیری سوم شدادم با مرا بعد یا آدم همون شناسای خودش گفت که ایچی تیرای گفت همون آدمای ختم کرو چی
ما که سوما دادم شد دیگه نمیتونم بگم تو نیکتوشی سوما بته ابرانه خیلی نمیشه وقت نو مردی میشه طرف من و بعد بود چاری هم که نمیگه بلای نیچس نیکو سوما گیری راب نه فهمیدی اما آدم چون نیچس نیم پروستا چیت قد بوز میکنم میان مرا بود درون نگل هم خفره میناکی نه چیت نیسته میگم اگر نه چی کنم های استرس تیما را ذکرید که بخلو ای بوی آردش برامدن کتی میتونم برو مدار کی فروز سکس شیکورچی هر چه دفع میکنم دیگه نمیدونم اکرش نرید سرازو ایها دلو بود چرا شدام زید همونجا بس نجمه یکیم جایی تیم کشتگی بوده پرزیدنت مون کی نویستاده صغیره اونو یوتیوب کینگ کونگ نویستاده فروزی پابگ تمام ای فروز یعنی فروزی که تیمون ایمون نیست؟ نه فروز دیگره کی سعید سعیبوف آز بدرو بعد همی فروزی بدرو با همی این بیشو قدی برای برش کرد بلد ترا چی قمیز تو چی درد پلان داری برش کرد یعنی چی تره میگو زون اومده است سفید نکرده باشه نیختم سفید میکنی میریم بازم Thank you. اینجا آدم هم نفکه क्या बोल रहा हूँ लगा दूँ हम जो ना से हम जो कर सकें ओह तो जो मेरा पेस मन नमियाँ मामा वो दिस तरह तो क्रिसो सही سکسم نیش یعنی خیلی هم داده پاهاش باشه میگه اومد اونجا که واه سه نفر بلا ایت ما کجا میبایم این برای سعید با هم دین ادرا آمدی این 24 هم هش نداشتی چور بعد باید دی خب که بخدا بازی نمیتونی خودت با چی تر میگی ما تورنیرو را ما استریم میکنم که تو داو تورنیرو تر را نمیتن تو میدروی نمیدی یک کیل نمیکنی داو تورنیرو نمیدونی اخی ایگروکو را نمیشنست ما ایگروکو را همش میشنستم بله با جا دا میکن حالا بدرو سعید با بدرو خطی همون فروز یاد است برا یک با یک امسی شده نه که باید دودی میگیری سوما دانه بکنی و کیوسی را میپرتو نه اما پیشکی میکنی با بوزی میکنی کی ورزی ها ساگرام خیلی گو باید دود گری خویان کد رفت هم خیلی ماشینی که نمیشه Soft caro parola. سعید دینا درومدی کنی که چت رای دینا درومدی که گفتی یا ایگروکا گفتی که او هموی ما 99 جوکر بود چی بود نامش همه تو نبودی 51 92 6 01 33 439
یوتیوب کینگونگ هم حالا گلاونی ما فهمیدم نفهموندم شونه گم اسمی کلاک پارت و خیلی توپ در کار نیست استرس پاگو میپرتات مالش پاگو صبر کل چی موس اوزی میدونی کوری زو میپرتاشه ما را باید الان خبرو اوزی اکه دارم کامیتر ننویس مرا صد بور بلا جو بریم ندارم این کارتا جوی نرفتم برم یه بوج میره بزنم تا دید سر صحیح بود چی باید دینا مرا فریب کردین اخ سغرم دینا تو نویسو دب دیمجا باید دسته گفتی بیو بریم این 24 خطی بعد نه جوکر در اومد مطرح گفتم کی هم یادم گفتی کی همین من همین تو یه دیگه نفر بود بلا شاید دیگه نفر صحیح بود نمیدونم زبودش که کروشه که زنده بوزی بلا خطا رویتش گلفته از میبینه شیر بچه اکو بعدی باید دیگه سرش میته ایو خیلی راوند میشه من یه راوند دیگه هسته یه دیگه خب ما امروز جمعون تکلیل میکنیم من کی کدگیم بابشه دایو سرو نه ما دو تا کدگیم کسی تا من 100 تا ورون کردم خیلی بسه وقتی این کیلو ندارم بلا بزار کرده چی خبه پرونه مرا من چی بینو دارم من ماشین ساز من اپیو والو اوه پاتور بیشتر بسید Watch out! میده یور برداشت استن برداشتش؟ ما با یار دیگرشون آمدن با سرش کرد Acaba peşte olamadım. Valla baştan trafine. Ne? Baksana prosto olmadım. Peşte onu diyeyim ton eteyim. Ушко решил. Я все время запущу на видео махан. Хайшка тимтона. Я успел на... Ну ладно. شرمنده کنیم امرا
از همه تفاعل نکشه بچه ها. اون کس لوبی با 1000 یوسی بازی میکنه یوتیوب کینگ کونگ سعید بوف اینم کارتا را دیده سه اینم میده قطعی هر داد اینم ده بازی میکنه میره میره با 1000 یوسی اینم کارتا ده هر داد قطعی 5 تای فوراتو میتم کارتا تو 15 شاتش یا تا خوش ما باشه بیو رفتیم بلا یک کارتا 16 نفره بود کو بیام ببینیم چند نفره چوبر نه این نمیشه ولی بس یاد اخش باشه کو حساب کنی یک کارت 16 نفره بود نه هم نیسته خالی گارن یودا میشی دوجا بوش کده انا میه بفکرم نه ای هم چوبر چورا او هاش بهاش بود یک کارت ولی بس یا که همین چورتگره 5 فایت چیه 5 کمی بد میشه با ایش حالا بس یکان تکنیم که نوخش چور بود 5 فایت ایش وایش بچه خورش بچه کوکوش بچه امکش یه خیلی همین چور یک دیگه مونو همین در مکسیم 12 و دا میدره همیش سوستره یوتیوب کینگ کونگ هو موری میخنده نه تمام همه کسا بداریم اینفینیتی بوکس سارته کنان انیس بوکس چه خیلی ها او چی هم مشاپکه یا اینه مشاپکه باشه بیایی دیده چور یا بردی همه کسا بداره بجنگه استرس اخورات نک صغیره موی رمضان ایتا نخود در رمضان اخورک نیست دیونه که دیمونه تاک چیگه پیجه ساستفو ساستفی اوه بلا یعنی مش ساستف از یه چی رسکه چه نکده سکیپی ستیلینگ یه بیچوری یعنی مش بوده بیر نه سه نفر 4 نفر tak to 5 حساب میکنم اینه تو ده حالی بسه با او دلیل میکنم نفرهایی که چیزان کارتا رو سنایت کدگی نیستن 1 2 3 4 5 جختیم همه نمیسیب دیان گل افته نبودی تو اسپه نکدی سخرب براق نمید که کما او میکروفونی کدام تیقه خشو که کما گنگستر شده مردم Marked a location. Watch out! چقدر پینگ بالانده؟ پینگش بالان
Ay man 20 ta شما رو نمیدونم. Watch out! Watch out! دیم خدا زنم برای Bayağı soyuca başlaması. Hadi ya araç da topu. O çat kası. Eğer boyutunu olur. Marked a location. Help! Mor bir önce Marked a baba. location. Değil mi teze o zaman? Olabiliyor. Infinity bulamıyorum. Хай пасися. О, дома. Хорош. Хай сейм барло, сейм барло. Gide böyle değil. Ebiyam xibaro. Özür xeyim pars. Moma mal. Hala hatta kilot bulmuş değil mi? Thank you. این یوتیوب کینگ کانگ همون کارتا رو کارتا من نشون دادم همونجا رو یواش اوزم چطور 10 باری میاد Ayrı mikrofonum ha. مور یه میکروفون سوز نمیخواد مردی بکس Help! Telefon. Ой. Капец, чего же он прямо еще? Fır nasıl bir şey? یوتیوب کینگ کانگ صبر کالی برام میزن یه روز فیلم مالی بومر این فروزی بود وقتی بسر فروزی. Jota? بولو ده هم بولو ده دوری نه خوش دیمیتش بشین خیلی گریت کم برد همه کسی که برد اگه خوبه اخی برم ماشین خوشت پلگون بردگی او قاکی کدگی Vada konu. Stresaj. Agırgoş. Vada. İşte. یوتیوب کینگ کانگ افیر قفا که همون جایی که ما کارتا رو نشون داد پیش این بازی همونجا رفته داد بین من نمیدونم کوشه ما کارتا دارید کاری که بازی Baktı zayıf atıyor. Ama bana bir anda. Yakın zor olmadı. Vay be anam Allah var drone raftum bak naşi. دادری هم خونه یه نفر منو کرده Marked a location. سوکارابی بومباش راست دهن پیش دهنم اومده
Tamam, ben mikrofonu vur akıştım. Tamam masada. صديق و فرید نه اما یک کارتا دارم اگرم کارتای ما در کدوم براوا حدش میرم اگر دیگه کارتا دا نمیرم دیگه کارتا دا من بوزه نمیتونم چی در کنم میبره مرا فریب اینفینیتی همون در میشه تا و اون ابزا سه نفر نو کم جای بیا نول خپه اون دریم جای بمبک نول خپه دریم جای بمبک نول خپه دیدی آخی فیلم دورج خالی با دریم جای بمبک نول خپه красавчик موری красавчики ولی اونجا بو کدوم دیگه زنده بود اونجا هنوز نوی پلی بومو دیماو خگایسه اومده سه این پراینی جوره خشون گرنه بلا بومبا نکنه سوزه سر یا دیگهش دری خونه دری خونه یوتیوب کینگ کونگ اوکی نه که باید دودی همون سومی هزار یوسی را داناد میکنی نه که این کار پیشکی میکنی و خالی بعد نه که فریب کنی مرا بگریزی برای ماشین رو بکافنی اومدن نمیتونم بیزی بات داده است اونجا کدام دیم کدام اومده سه ساقیره چه باز بده زونه برای خونه که زونه میشه بار زونه برو
تمام کینگ کونگ می جنگیم ما سب ختم بچه اکو از دسته دست هم خیلی بوست کنیم بعد می جنگیم بعدم تا کینگ کونگ بدرو آیدی مرا داری؟ اینا کینگ کونگ 53 87 29 96 40 بدرو قصد زدنت کنم دا او کارتا مطرح بعد دیگه نوع بوزی ها نگیریده پیش من باشه ایچ خیلی عدد چه صدیق و فرید چی میگه باشه ایچ خیلی عدد چه پوگیزه اسمانی های چی سارتی با وو گلوف اگر کما رنگی اوش میکند رنگی کدام نه اوش اگر گوش اوش گذرانده بود همین چند نفری که در اومدن ختیمه بازی کردن باید دادن اگه هم گروپ های خمون گروپ های که توجیکای اونجا همش مده باید نه یگانش سومه نگذرانده نکه ما اوجه فهمیدون که میسو کیه مرده کیه زنک کدومی که برشکو درون دگن ختیمه زدگن همش بردگن کروشون نکردگن پرتگن چیگه پای بو ما این همین کینگ کونگ قطعیه دستم کارتای خودم برام شد شما تماشا کنید کینگ کونگ نیکت چیه نیکت ام جی انیست باید چه بچه رو همش پرینیت کنیم اینه های تمام کینگ کونگ تیار شد کینگ کونگ یا کینگ کونگ همون کینگ کونگ بوده من کینگ کونگش میگم بیشتر گولو یاد آخه صبر که ما همین قطعی یاد از باز کنم این همین 5 مینوت تمام میشه 5 مینوت هم نمیکشه یاد آخه صبر کنیم ما همین سر از قطعی باز کنم بعد چی میکنیم با پریوموی مرا یاد اسد نظرف نه و بجای زده ایسه بیا ما برم برم مزدش بگریزونو بچه اکو ججده دارن وای خودش کچکش کو کینگ کونگ ساخیره خودش کچکش صدا میپرونه هیچ خیلی بیایم دفع صغیره مونده اینه کدوم دفعه مونده سیو ده برید بله دیدم افتی مرا بیچکو که ایسان بخدو این میچ هست پاچ خیلی یادم هست نشون تا یادم هستو
آخه 4 تیر داری با جوسر جاد میکنی وقتا هم بازی به اختا کشه بفرو همون را بگویا خیلی وقت میپرونم کینگ جور میشه میتا خیلی آوازی تیر میبره میکنه نه که آدم تیر نمیره وکراشی این بیچاره گریخ کو نه اینترنت میگه چی میگه این اینترنت میشه چی میگه یه بیچاره پرید بره توری بازی به بیچاره ولی میدونه بازی کسی تماشا میکنه میم برای خنده رو میگه چیکو کدوم گریختن شانسوس بسر ده هوا میزم شد ای بیچاره یان تو زدنش کنم که دو شد گرفته ای بخشی زیاد انا که نمیدونم که اگر دانت نکند خیلی نیک شدیدگی نوخی در تلگرام نامش هم میگیرم میپرتم میگونی خودم باید نبگفش نیست تمام پیاموش tak بچه اکو کارتا در سر نو سر میتونم همه کسا بدرو التیموس انیش زور بود بفکر هم بود او انمی زور بود داش اختم بدرو نایجا نوسه بله یوسی قطعی گفته اگه بود اکنه نمیدونم بگفش میسته نمیسته کین کن دولی به اگه روز بکار شیدیم با مدرو رو میفهمونم تا هم کارتا را اون کارتا هیله داره او را کمتر باید بفهمی tak شیر بچو این امیره ما بفکریم به پرال موندم بدروی نمکسه التیموس بدروی همون چور بچو را او چور کمان داشت کنیم بجنگیم پرونس بدروی این کدوم درومدنی حتما رایگان است
بچه همین صورت ها روی کدگه کو من اینو خیلی روی صورت میگم اختیش میدونه کدوم میشه ای دست چپ دیم صورت دست چپ سه مودم یو کی دستی راست دیم مودم یه هم اوزاش اختیش معلومه که خیلی خاصه کروچی کم تا فر بیاکای شناختم یافتم شه یا نه این هم صورت دوز من لایک میمونم با اینه لایکش موندم tak چی گفت چی کی یوتیوب کینکون حال بازی میکنه برش که حال بازی میکنه و بکاشم بازی میکنه tak duramadı ama kıza Karol bu sıra tamaşok ne mal man ablude میرم Karol tak شما صغیره نمیدرویه شما را بدروریم کیه جا اینا کینکون خچان برا بازی کنن امور فتی ایش ویش بچی خولش بچی کوکوش من ابلوده میرم شیر بچه که همه کسی التماس کارتر رو سنوید کنی کارتورا Karol amone qizaq şkada King Suma Partovti Asad Nazarov کی ای بچه کی پرزیدنت آره این کارتا فهمیدم باید 5 زبان پرزیدنت نه کی یوتیوب کینگ کون هم صدای برچکن هم بگپ بیس نه بیسی هم صدای هم مردکش ندکر تمام خودت خیلی میفهمم گپم تمام سرج دادم ما کی دا کارول دا نبوده میرم شه بچه ها برام خوشمو بوز کدام گیر بازور کینگ کون همون خبرش که جگم نداره باید دا بچوره عملی همه سفید که همه چه عملی همه سفید نه بدم همون صورت دکاره چیه تا سرگیره کلاسی ها که او دیگرشان کلاسی ها هم دو تا کارش عیده هستی چه ده تا کیل یک هم بسیار بده موری کارتاکلاس شوی بچه ها رفتم کنید من سیمین تو میخوام شما این کارتاکلاس تمام کنم این خوب است سرانو
زي سادك جو فقط هم مورمونه بیاد بشین کارو آنلاین کارو دادم خوب زدن نمیتونه بچه‌ها چی نشده شما بازی پارتو پگا چی گپ میشه نمیدونم شیرخان سهره داره پشتی کین کن میگیری هم اوکی کین کنی دوالیه چی ای بوی دادگیش پنج رو دیگه کین کن فورته یا شانسی دیگه میتون کارتا یا ابو کارتا ما یا بردگا میریم 5 تا فورت میتیم یا بردگا هم کارتا ما میریم 5 تا فورت میتیم کین کن این یا شانسی دیگه ناسبکوتا توری کن نمیدونم من صف چی روی همجا میدونم فقط کارو اونجا دادم نیست همون چپ دفعه دادم خوری میگه مرا بردار مرا دادم بچینه یا تیر دیگه بچی نه موشین دیگه شو باید بکپونم چپ اومد سه امره سه بسه ده 4 بسه بود no puso. Chocada stres. Stres chocada. احوالی دیدم اینه استرس چی رو بینو استرس او تلفن چوکده چی گپ استرس agregorsa zaten Karol da o da Kron round'da چی گپه چی راز بردارش رو باشه یا نفر مونده گه بوت رو بیدیم چی بزیزه یا اوری دیگه سرته یا اوری دیگه چیه یوتیوب کلیک کن یا بور دیگه هم کارتا دا بریم یا شانسی دیگه بتو میگوی کی پریزیدنت گاب نیست برش که با همه کلی بیسو کی کده موری 12 تا
خراب 5 نکرده سگره 10 تا میگه بو به همین یوتیوب کینگ کونگ خاطی کینگ کونگ باید دادی سوما میگیری دنات میکنی میشه با باز یا باید اگه بیا بدرست رو از اومد را یا بود گیم کرده برام کنه او کینگ کونگ فورات میتون بوینا 5 تا میشه با بدرو 5 تا فورات میتون настройка تعلیش که بو اونا نکوی بو چوش گنده پیکت کنگی так هنی کینگ کونگ شه بچه یا بود گیم کینگ کونگ رو برام بزنم اونجا با همه کسا میداره بریدی همو سومی که 1000 یوسی چند قمش همو سوما مطلب رد نمیتم یا که 1000 یوسی میپرتون باید میگیری دنات میکنی تو اوجه با بایدگی فورا چیه باید سر میشه تو گویا 5 نو بریده سی فهمیدی بازی تو 15 برو ما دادری تانکایم برو tak جایی برو tamam agregosh hem de bزنم شه نه پرتاف Vehicle is smoking. اولا تانکا بزنم شه بیچاره چرا او دستال بود که ده شد گیری تابه نه نه mira bak.
صد نظر نایسکین کن سوما پارت افتی مرا خیب کده باشه نه تو با 15 شو خیلی نه 15 با باید دادی نه 5 تا با فورش دادم کنی دفت چی میگه اینه باید شانسی دیگه دادم برایش کرد چوکه دیگه بزن الیا میکروفون داری؟ الو همون چه برو خیب نه تنمه بوری چی؟ خیب بدرو ما سر میتون با بوش کن باید یا تجربه سرم تو شه بچه هم شور کسه دب دارن اینم کارتاک سول من دم اکر شد بدرو این شیر بچه اکو تو نمیمری میگه اورا یالی کینگ کون یگان روز هیلش باید داد میتونم ولی یگان روز چی پید نیسته اورا پروسا توچکا زدن در اکر همون چاتی مرا همون ویدیو را تماشا کلی من چخیل میزنم شیر بچه اکو بدرو نمکسه هم کارتا را پر کنی با هم شور بچه ها نمیری بدرون همه کسا بدرون به پارولای اونم آیدی را دام بولو بزنید به پارولای کدوم میدونه سه 45 951 تاکی باشه ولی یک خمینی که گروگ دار کرا خوشی تدیم ده نه آیفون 14
آیفون نه کامو استریم با کامتر میکنه. یعنی میودامو کارتا روسانی نکنه سایرو. مونتانا بلک. Ya çorek gidiyor. Tak ama ya farklı toxumu da gerek. Ki bu? TDM da. Băce, dar sniperi sideni. Sniperi چیلی پدرجا خوسی ما اگه مرا добавить کده این باکی بیایجا مرا بردوی چیلی پیجا بیم بیایجا چی بکنو کنم اگر جوال کنالی شده نکنم جوالیش کده او هم خیلی میشه کی تدیم دا یا کارتای وای ناو دیدا بیام ده یک فورات میکنم کارت بیم من میگیرم همش همین بس همش میگیرم بس یک حالا خوب اومد که تیز گروش Thank you. Help. اومد که تیوشا ای نه سودان آیا بیج ای بوری یا بیمان ناست اوکی حسین رفتن کپی هم میکنی چکو میکنی میگیری در جا میمونی بس سود میشه من مکل گردم خیلی خیلی کدوم نصری بای نرمالی بوزی را با در جا موندم یک نستروی که من هم خوش شده دیگه نه ای همی وودم خیلی میشه با وزی ووی ناو میدروی کن همه ای پویون ها دستی روستا پویونش هم اوکی درست که دیگه این بوزی چی دفعه که خیلی پیشوی خواه ایشه باخی با وش میگی بلاونشون خواه وش بچه بابا خونه مرا هم طرف دست همه تا داخل دورا بچه خیزن جهان کنیم که داره اون چی بوی نتی من را زاوی کچات کست زاوی کچات کست بودم با تو دبایتون کدی Watch out. بلا میزنم نمیزنم پس داره خودشو پشتی داره طرف با بانگو ساقه بومبای دا پیشم رنگ چی پرید یه بوزی چیده خیلی همون کنوب که بیزه بای من تدیم دا تمام میریم موز بعده میریم یا برو جزوی چی شکو تدیم شایش کنیم
Yemin biz kalab kaça. Yine kala kaşı. Yine kala kaşı. Kısadan yemekine baktı. Başı şarmanda Çorum. Çi bayma. Daha usta doğmuş ama. Tamam memur ya. Thank you. Aman Les odama. Bol metka, joy metka, mona les seki metka mona. Marked a location. Короче, чимmiş kalayma. Help! Hey, ne me bro da. Ya bu adam nasıl? Çorum da bu adam abi. Watch out! Ya kafa sayacağım. Ya nafar bır, ne mi? Neyse. Hey, ne sırafta. Ukuna rupa ruda. Hava. Kim kona? Bir nafar. Dövsevs. Help! Aleyk selam. YouTube yok. Bey bacha nedir? Kosim Şerkan salom eder. Aleyk selam. Bey bacha gam ne te bu gome amru re koma hiç gelik. Tabii koma baror boşta ma raft mey. Bir dag bozi kitmen ne meşa bozi. Kosim kim ki gamda bomba vinavat. Kosim juna gamdo dane. بغل يا والله انا مش مكافئ اي كثير خار Help! سوف میکری سوف هو میکنم مبروی میزنم نه This way to the play zone. خواه This way to the play zone. نه من ماشین قیمزه من چی بوت yakmış maymun ki. Ay Джинов прошло.
این ایتالی را ما واپشه خیلی بازی نکرده که میاد چرا یکم برای خیلی بازی که سامان ایده خواب کده بازی میکنی ما خورایی اومدن اینجا برکن لوپ یاگون اکا ارینا هم خیلی سرت بازی کنیم خیلی اکای کما نیم دور بین تای نیم بین امجا ده اسپیک پرونده نکرد بچورا من خودم مردم او را کارش آسان کردم پروستا ای چند پاره او دامنی تیجه دستی راسته یا چپه تمام ها دقیقا Marked a location. ای کریسا بوزا نشرید چرا مردی کارش بلد طرف بیام دفع میگیریم توپا بیام دست راست بریم بزنیم اما این راست سکیره ای که رفتم ایام رفتم ایش رفتم اون راست سکیره بریم بزنیم اما خفتم بسوزه هی نه بجانشی من دویدم رفتم پاویخی ماشین در تری بود که زن اکای کما بعد دیگه یک با یک لوبی بریم آرینا دا میریم ای میریم اکمو هم قبول Montana ma Chris adesso mai ci stai gioco
میرم اکا اون آیپر ناموس سرمون سه زور نمیزنم میده پنج تا پابی در همیو گیفسگیان نه توری فقط همیو پابی گرفتم محمد علی Hadi hayvan volika partov yata partov qassuqtum dimsha partov murtum Yori خدم bu اکای کوما او بیا یا لوبی سارت بریم کی ام24 قد میشوه به پادکست او بریم بیا رفت تدیم فرق نداره بود رو سرد میتون یوتیوب چی بود نامش؟ مگه کی تدیم این آیدی من نمیدونم دارشه ندارشه یک بوده چه خیلی 53 82 29 96 40 بدرو بعد این سر میتونم همه کسا میریم بعد یه سر میتونم همه کسا میریم دو کنیم آزیان دست قطعی هم یک بای باز کنم یوتیوب یو خوبجه همه یوتیوب اشتی سنی یه شا بخدم کدام میتونه که های دست میاکو خیلی آدم خوبه گوزنیش خوبه اکتیو زور جا میکنه پیشایی میکنه بکنم بخدم من همه وقت هم دستگیریشون داریم چه من پلی اینترنتی پاتا که هم مردمی کفر ارز پرز خورده هم کشکای خودمون بخورم خوبتر های باید فکری من دار مثلا Let's go. ازم در تلویزیون تماشا دورمه سبیر و مرد Рус Митимон, ха-ха-ха-ха. Ronta Sahira, berdum. Sahira member Krisagi nakin dadri ala ko bajo na shahrut fe. Simon kan sera dozia ud kalaiko. Simon یاد وقتا ما رو دالید کدام دوم همی از 3-4 روز پیش بود با هم رو قبول کردم ما سر نورو یک سایمون بخشی زیاد سایمون هم رو دالید کدام با ابراد نوسا وسا قبول شون کدام برای دیونات میکنید توجکور وقتو نمیشه توجکور نبگو نمیشه پاناشای بای بچه جانت کام بود با خگرو تی بعدی یک تا شد گرفتی بعدی یک تا یک با یک 10 شد گرفتی با این 24 300 رو میتونه نگرفتی کیرا 10 شد
قطعی کی گلو تو کی صغیراتی اون گلو ساز نباشی بو هم صغیرات شد که میزه در کم کنم گلو میره معلوم میره واسه Друга мини Русио Гарри мини ха-ха-ха. صغیرات خوب بودی کلیسا یک کردیم آواز بزن تا همه تو همه کلیسا رو عباجوز کنیم کی مونتان رحمت برای دانت برای سایمون رحمت دام سایمون خب هم خبوز میکنم میدونی که سایمون هم ده روبلو سرشی دم نصیب کده باشه روز The match is over, and the blue team is in the lead. Killing spree for the blue team. سایمون نظر داشت صغیره بسد همو رنگ یه روز زدم قریب 200 روبل ده روبلی زدم دیگه باید درست نه 20 بردنه کردی همش 10 روبلی بود یک بازی میکنیم گفی خر کسی گوش نکن بر پیش دیدیم ده گام نیست نیم است باز میدیم ما همی هره نده ام 24 قد کار نسال باز میدیم ام که قطعی ما شد نمیگیم سی بعد باز میکنیم خیلی سرده نه هم میزنی خودم میکنه کن همینجا کلار ایس چه میزنم چه خرید صغیره سکارد کسر میکنه با یکی کما شپلوق کسی بزنشته سبیر و مراد نمیشه شپلوق میشه شپلوق
اگرگاش که کم باید میریم اگرگاش ول میریم ولی خمونم میریم سیخمش و بعدی گلوف خطی بریم گلوف میگه 10 شد دیگه چیکار کنم صغیره اخیر زد کاشته که یه هم تا خورده بود نکه بانام خیلی سرش دا زدم خیلی نکشیدم باید ریختن بیاد بود نیازمش لینگک میزنم یوتیوب کینگ کن تو دو بروزی بای دادی نپرتی تا همون اول همون کار تا با گپت بیسو با میریم بعدی میزان کلچش میپرکه که ما بر یک به یک میریم شیر بچه ها اوستا زیاد شده سه چرده با یک به یک قطعه همت برم ایش میشنش رد مینه اوش میشنش رد مینه نی تو میشه کینگ کن تا اول همون باید دادگی تا پرت تو باید بگه با دیسی یه اورش کدونه؟ وای هر نمیری مکس گلوف بدرو ایدی مرا داری گلوف تو کی همون کی نسی میستر کوبا میستر کوردوبا بود کوبا بود کو یوتیوب کوبا همون تو نسی گلوف چوکه دیگه بچه هم اتینجا یا تا سردک گلوف 53 موزیک بولی بازی کن 29 چیل کیجون مگا روزی بکنه بیا 10 نفر انجاش داره گپ نیست اگرنه ای دو بعد سرته بریم کی ناصر همه برش که برای دانت هم اتینجا 100% کی مگا اول به امجی اد سه تا دیگه یک به اگزام دیگه هم بوسکم شیر بچه بخمون بریم التماس بعد سه بسه میگم گپ نیست التماس تا روز تو خاطر یک به یک کدوم اکام دیگه یک به یک سوده تیونات نیک گپ نیست کوم یک به یک رفتن دونات کناتا برکتیشون تدیم ده انیران فکری خوب یا داخل قطعه همی کی برام گلوف قطعه برام شیر بچه ها یه بخدام ما همی اکتیف کم باشه که آدم کم باشه ما این خیمه برام شما یک باید بوز میکنم یکم سراغ نمیکنم همون کدومش دانت کنه خیلی که دانت کدگیش لبوی وریم و پوشه ها یکم هم ورا فایرود میکنم برای وجود یک کلام هسته که سغیره نیسا فایدهش هسته کم کم تاک هفته کی باشه سلام علیکم برند زرید تلفنم 6 دانه محمد بالش پناه کما بینیم سیوکتی یونده یوتیوب کینگ کون میگم اول همون سومی باید داده یک تبک زروناخی با میریم با تا هم یا با باید دادی با گپ نایستودی دو بار متر شانس دادم یا با باید یا با یا پلیس فور دادم با قطعی رفتم ما خیلی آدم را شانس نمیتونم دو باری قطع شوم را اون سومی باید داده یک تا زناد میکنی با این سیوکتی یک باید با میریم هم ده
هایده ای سر بگو اکا خطا دادی. تک گلوف 53 87 چنده این پاد 53 87 29 96 40 بگه مگه یوتیوب کینکان آخی تا هم بایدو دیگه تا حال نپرفتید دیدی بگپت نایستادی من مرده که میگه بگپش نمیسته بخدو من خناز نمیدم خیلی آدم را tak MG Anis i narad jak bär ferdora ol neo barda Pubg Batman i Batman abafke ma dad zondosh musagra rako besum shidaka baya bale bale این ای یوتیوب کینگ کونگ میگه و کارتر من نمیتونم آخه من این بسیار خیلی بوزی نمیتونم یوتیوب کینگ کونگ من این قاق بوزی میکنم همه را میدونه اولی امکان خطی اگر بوزی کنم بینی ای خنده کلید میشه همه بسیار خطی ها تنیم تا کل میکنم باتمن ایش کیه این همو کی نباشه با گلوف بیت می نبیتی من سارت گلوفتم ساغره ساق بوزی میکنی میدونم ای افت گازنش بجه معلومه که ایگرو کی سوزه تا بیو خطی هم بریم باتمن کیه جایی ای ایگرو کی سوزه ای ساغره روش اسفید میکنه کی نوسه براشکه هم اتین جرامت برای دانتت آه بکار میشه خمون بوزی میکنیم بله بسیم شید یک برگزم بسیار میشه سابیروف مرد ای طرفای کاروچی مبین دشنبه و هیسور شاینک میگم برای سیبسه گایی اگر هم طرفای سکیپی این ساغیره اگنه شگردو تا ندرو مرا فریب میکنه بپتکر ای باتمن بپتکر ای سخت بوز میکنه من میدونم خیلی رکی بریم Let's go. The blue team has scored for the first time. باتمن چه ساغیره خیلی زمیده ای معلومه که ایگرو کی زوره همه میزنه ماره بچه کدارم بخدم تورتار کریشو ها میگه بیو برو مای همه خوبش دهلیگ چلو میزنم نه که مرا میبرم من گرانتی میکنم
رئیس رو دوز مینا خفه میکنم مرا فریم نکنی نخی سایمون میره خونه مال زیغ نشه میره شلای پوکای چیه دیگه یه وقتا دیگه مرا فریم نکنی همین ایگلوک زور باشه فریم نکنی التماس For the red team. تمام سلام Half of the match is over, and the red team is in the... واه سرش رو ما مردم چی با Reloading! کجومتونا چی میگه شیر بچه‌کو
یا تفکر نموده. The red team leads with 30 seconds left. No mercy! Reloading! سایمون ده شد گفتم بله. Red team victory. 19 و 14 این کسی بود بلا اگرو که سوز بود ساغیره چه بوزیش سوز بود وگه مگه چوکای اگرگاش جون چوکای جاکه هیچی نمانه قطواش کبرانو از یک قطعی بچه ها کنیم چوکای کما چوکادی؟ هیچی نه چکا کنه آه رفتم یک بگ 500 روبلی گپ چپ تو کی سایمونی تو؟ آه من بری بگوی من سایمونم اخی من قبول نمیکنم دیده است که قبول نکردم بنا است که من سایمون یا کی اکانتی من ای کی اخ تو سایمون مرا میبری چی من مرا فری میکنی؟ نمیتونم ما بازی را بچه ما امکا ختمتون تمام به وقت مرا میبری اخی میبری فری میکنی میبری من ای خیلی نیستم اخی ما خیلی ادام نیستم کما ای بگو که 10 شد بگیری خیبرین سایمون نفهمیدم یا باریا میگم 7 تا کیل بودی ما ای 10 تا میزنم سایمون نه تو پاوه دارا من شو ناتوری نمیتونم ای کی یوتیوب کین کن تا اول هم دو بار باید یک تصمیم شب بگذارم رشکم ای مطرد ای کی اکای کما مطرد گفتم کو دای کاروچی بیا یه بار من قطعیم کین کن برام کین کن بدرو بسیار سایمون بعدی خمو ای میریم بخدای چوکا کما سایمون بعدی خمو میریم های بیا بار قای سایمون بریم بیا جا سایمون درو جا اگر گوش ول بکوش خمو دیرتر چی میریم اون رنگ برداری چیه سایمون بیا من سازا میکنم ساقی بلا مرا میبرم فری میکنم سایمون ساقیره اوخی بگو اینی کیمه کیمه ترا قبول نکرده سامی بینی کده بلا این بوزینگارو سوزا مرا فری میکنه نه چی بخیلانی بچه کو برو را خونه که کما مرا کتی همین سایمون سرده ما گاولی سرد میتونم یوتیوب کینگ کونگ گاولی بخمون با بوز میکنه یه بچه همین اینترنت ما چوتا پدودی که استه بخدو سایمون ساقیره اگرون چیت نزنی بو یوتیوب کینگ کونگ بعد یه میریم سکیپی این سخت بوز میکنه سایمون
я бозӣ бредӣ дана ансор садоқ вохмас боз мекунам е бача чӣ ба шумо ман мефаҳмем вала ахмақ ки скип наму брашкай ту гуфт 10 шуд бигӣ 300 рубли уна 10 шуд гирифтам амура грех сай мисол бигӯя сағира вале ҳам позитсияш бинам хитш мекунам Point for the red team. Ай позитсияш маълум шад саем на Я потом. Прошу. Сейчас играем. Спасибо. Упс. Ну это я думаю.